گڑا من یک فارورڈ استادے کرا شتاں، انچو فارورڈ ءَ، یعنی کہ ہما زمانگ ءَ کلر ٹی وی وغیرہ نوک نوک آتکگا۔ گڑا یک ٹی وی ءِ توکا مسٹیکے بیتا، ما ہمودا نوکی کارا ہیں نا، ماہ ڈیڑھ ماہ بی، انچو کلی یاد گرگا ہیں، کم چارگا ہیں، تجزیہ کنگا ہیں۔ گڑا آئی ءَ یک مسٹیکے بیتا، پکچر ءِ توکا چو لہر بیتگا نا۔ پدا یک دگہ انجینئرے بیتا، آئی وہ کمپنی ءِ کارا بیتا، آئی ءَ ڈگری مگری درو، انجینئرنگ درو ونتا نا، ٹی وی می وی ءِ فل کورس مورس کتگا۔ گڑا آئی اودا کارا چی بھی اتکا، آئی ءَ بھی سر جتا، شانا بھی سر جتا، اے مسٹیک گرگ نہ بیتا نا۔ نی من جو استے ہما ہیلپر بیتگاں، گڑا یک روچے منا داتی، گوشی، یار، ہمے ٹی وی ءَ دنزا آکا پر رے تو پچی کن، صفائی کن، گوات ماتی بجا، ہما بلورے آ نا۔ ما سپا کو بروش مروش جا کو، منا یک جاگہ یک ہما ٹانکہ ڈیلا جا ات نا، اے ہما سولڈرے۔ گڑا مگو استاد ادا بیا بچار شی ویل ہیں، شی چوشیں اڑے، شی چارے نی بھرے۔ گڑا آئی زو ہما کائیا شی مور کو، ٹی وی چالو کو، ٹی وی شر بیت۔ نی دومی روچا پدا ہر روچا 3 بج 4 بجے چھٹی کا کہتے انجینئر بھی نا، گوشی ہمیں ٹی وی بنائے۔ آ کہے نا، اے چاری صحیح بیتا نا، روشن چالو ہے، ایر ہے۔ گوشی، چو شر کتا؟ گوشی، من شر نہ کتا، اے شاگرد شر کتا۔ ایشی گوشی، اے چو؟ گوشی، یار، وہ اچو روچ سر جتا، وہ دماغ لیت کا، شی ہم داتا صفائی ہوتا، شی ہمارا نشاندہی کتا، یار، اے دا چے وہ شل لے۔ اے پیمے نا، کدی کدی ہم کسانے شاگرد گنا بھی مزنی کاربان۔ کماش، اے یک ما گپے گوش داشتہ، ورے دروگے راستے۔ شی بلوچستان کہ سرزمین اے، اے سرزمین دراصل یک ایسٹرائڈ بیتا، آستے زمین نے گونا ٹوکر وارتگے، پدا آستے ہمے جاگہ حصہ بنتانی۔ پدا ایوالو بیان، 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 مرچی اے شکل آتکا۔ اشی بارے بر چے گوشے؟ اے بچار، اے بالکل صحیح ہے، تو بلکہ اے چیزیں توکا نہ ہے نا، ما ہمے چیزیں توکا بیتگاں 30 40 سال پیسرا کہ اے زمین قطب جنوبیا چہ آتکا نا، اے تقریباً انیگا خبر کپتا شانا۔ پیسرا مسئلہ اے بیتا کہ اے جولیں آپ اے نا، چابار کرا، گوادر کرا، ہمیں 80، 70 اور 80 میٹر گہرا ہیں، 700 یا 800 میٹر گہرا ہیں آپ نے، اور انچو گہریں آپ دنیا ءِ کوئی کنارے توکا انچو جولیں آپ نبی نا۔ نی شاہ حیران بیتگاں یار، آپ بچار ہر جاگہ اور آپ یہ چیزیں جمع بیت اور روئے پیسرا لنکک گار بی، پدا کونڈ گار بی، پدا انچو انچو آپ گیش بیان بی ناپک تک رسی نا۔ بلے ادا ڈائریکٹ انچو جول چون ہے، یعنی یہ نیچرل نہ، ان نیچرل ہیں، یہ چون بیتا نی سوال ہمیشے۔ گڑا شانا بعد انی سیٹلائٹ وغیرہ جو دراتکاں جدید، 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 جدید جو شانا اے نقص گے ملت شانا۔ شانا پدا معائنہ کت یار، اے قطب جنوبی چے اے چٹان، اے پورے زمین الگ بیتا اور اے 44 کروڑ سال توکا اتکا ادا عربین پلیٹ گونا ٹچ بیتا، اے ایرو ایشین پلیٹ ہے۔ انی اے چٹان ءِ توکا، مضمون ءِ توکا بھی لکھتا ہے، انیگے واقعہ ہیں، 28 اکتوبر ءَ اے رپورٹ داتا سیٹلائٹ ءَ، جو یعنی نشانی کتا کہ مزنیں تباہی پیداگیں، شیا چہ ہوشیار بہ بینا، آتش فشائیں بلوچستان ءِ گیں، تپتان گوشنتی۔ سمجھتے نا؟ مطلب، اے پیروکانی، اے مئے وقتی قصہ و کہانی گڑا راست آں کہ بلوچستان ءِ، ایران ءِ جو زمین مشترکہ ہے، اے زمین اصلا اے مدر ارتھ ہے، یعنی کہ اے گلزمین کہ ما ارتھ گوشن انگلش توکا، اشی بار نہ بیتا، اے ایسٹرائڈ شکل استے، زمین نے سرا ٹوکر وارتگے، پدا ہمیں زمین نے حصہ بنتا۔ اے گپ گڑا راست ہے بزاں؟ نا، آ پیم تو گوشگئے کہ دگہ سیارے بیتا نا، آئی ءِ تو تک تصدیق نہ بیتا۔ فقط انچو تصدیق بیتا کہ قطب جنوبی جو اسے نا، ہمائی ءَ چہ سستا اتکا، کیک ءِ پیما کپ بیتا نا، جولیں حصہ کیک نے، اے چابار علاقہ چو کیک نمونہ چو کٹ ہیں، جالا مزنیں دریا۔ سمجھتے؟ نی اے کیک نمونہ والا پورا دنیا ءِ جاگہ نیست ہیں چوشیں۔ نی چی وجوہات چی ہیں؟ وجوہات ہمیں بیتا کہ چی اودا چے سستا قطب جنوبی چے سستا۔ اور ترا خبر ہے قطب جنوبی وغیرہ جو انی برپا نا، ہما آتش فشائیں ٹیما جو اے پورے زمین لاوا بیتا نا، گڑا آ ٹیما سرد بیگ ٹیما شروع شروع ہما علاقہ سرد بیتا۔ یعنی ہمودا چے شروعات بیتا زندگی ہے۔ ماحول بنتا، آپ بنتا، دریا بنتا، یہ آپ جو مرچی برف پہ نا، اودا دریا، آ دریا ادے پیما گرمیں دریا بیتا۔ پدا ہمودے زندگی، منی خیالا اولی زندگی جو استے نا، اودا جو زندگی جو مردم ردوم بیتگا، ہما اتکگا ادا قدیم ترین انسان، یعنی کہ ما شما قدیم ترین انسان ہے ٹکرے، ما ادا اتکا ٹچ بیتگے قطب جنوبی چے۔ سمجھتے؟ اے پیمیں قصہ۔ سرپد بیتے شہزاد؟ آؤ، آؤ۔ شہزاد بلے منگا تیار نہ، بلے تو وشیں ڈیفینیشن بیان کو، بلکہ سرپد بھی۔ اشکن، نا، سرپد مئی جند بھی نہ، سرپد بئیگا ٹیم لگی۔ بچار ما پیسرا چے کتا، ما چیزانی آرگ واسطہ نا، میں جو کتاب ما گوشاں چار کتابی، ما وت بھی شروعات چار کتابی بیتگا نا۔ گڑا ما شتا قیمتی کتاب گپتا، ہما زمانگا 500 روپیہ، 700 روپیہ سک باز بیتا۔ سمجھتے نا؟ ہزارانی، 7000 برابر بیتا، 70,000 برابر بیتا۔ ما ہمینچو قیمتی کتاب گپتا، ما لندن، آکسفورڈ، اودا ہمودا کتاب خانہ ہے نا، صدر توکا کتاب بوا کنا، مہنگا ترین انگلش کتاب ما ہما گپتگا۔ ما ونتگا نا، منی سرا چہ گوستگا، من ہچ پلے نہ پڑتا۔ پدا ما 2 ماہ، 4 ماہ رند، پدا موڈ بیتا، پدا ونتا، پدا 6 ماہ رند، پدا 8 ماہ رند، سالے رند ما دماغ منی اوپن بیتا۔ مائنڈ نا وسراوت۔ نی منا سمجھا اتکگا، او یار، اے چوشیں، اے چوشیں، اے چوشیں، اے چوشیں۔ نی انچو انی اگر نوکیں نوجوانے، نوکیں نسلے، نوکیں مردمے چوشیں گپا اشکنی نا، اے سر گوزاں یک برے۔ بلے رندا چیزے ٹیما رند، آؤ پدا آستے آستے آئی دماغ ء ہما نس مس کارا لگا، نی آئی مائنڈ ایکسپٹ کنگا لگی، زیرگا لگی ہبرا، اور آ وت بھی آئی دماغ ء توکا سوال پیدا بیگا لگی۔ اور مئے بھی دماغ، اور دماغ ء اے عمل جاری ہے، مئے دماغ ء توکا بھی جاری ہے، دیما روگ ء، دیمے چیز نی مارا آستے آستے سمجھا کائن کنگ نا، پچ بیان بھی دماغ۔ پل ء پیم ہے نا، پل ء چو۔ ایگزیکٹلی، پل پیسرا بند ہے، پدا موسم ء گونا، وقت ء گونا پچ بیان بھی نا، آخری ء پروشیت و ختم بئی۔ نی مئے مجگ بھی ہمے وڑ نہیں کہ مئے مجگ مطلب کسانی ء بند بیتا، پدا کمو ورنا بیتگے پچ بیان بیتا۔ نی کہ زندے استے نیاما کہ سرے، نی سجوا پچے، نی پدا آخری لڑی نا، نی ما من لڑگے چوشیں نا، نا، اگا تو اشکو نا، اگا تو لڑگے میل نا، تو آئی ء جو سے کم سے کم گوات چی بکن، مینٹین، مینٹین، نا، نا، گوات نہ لڑینیتی، گوات نہ لڑینیتی، تو گواتا چے بچاؤ بکن۔ تو سردی گرمی ء چہ بچاؤ بکن۔ نا، ہمینچو تک تی دست رسی، تی پہنچ ء نیچر، لاتی ء پہنچ گیش انی منا نا، ما 8 سالگی ء چہ اے زانت ء فیلڈ ء توکا آیاں، زانت ء۔ یعنی منی کوشش ہمیش ہے، ما اسٹوری کو نا، منی پتا منا شاماتے جا، گڑا منی جوستے پورے زندگی ء میچی پلٹت، پیسے نیمگا چہ کٹ بیت، علم نیمگا شو۔ منی پتا گو بھئی زر مسئلہ نہ، زانگ مسئلہ ہے۔ زانت تو کو نا، زانگ بیت تی توکا تو زر وت تچان بیت تی کرا کہتے۔ ترا زر کرا روگ ضرورت نہ۔ نی وتی زانت ء گیش کن، علم ء گیش کن۔ گڑا علم ء دمبا ما 8 سال ء چہ لگتگاں، چہ کماش ء توار تی کرا پیداک ئے، شہزاد؟ نا، شوت کماش توار شوت۔ اے مرچی سک پیدا کنگ کپتا نا، لاپ دباؤ آئے گا میل آن، چونکہ تو گواتی لڑینی، لڑینی۔ منی اندازے انی منی سیون شروع اول روچا چہ مرچی روچ تک آن لائن ء اے یک مزنیں ہبرے، کسانیں ہبرے نہ۔ چون وقت کشگ، چون زر بھی معاملات ہستا، زر چو پورتی کنگ، انی تک چہ پیما ما، یعنی جلا وطن ہم یک حسابے دا ما مغربی بار توکا آیاں۔ سمجھتے؟ نی جو استے ما ادا چے پیم وتی گزارا کنگا آیاں، منی فنانسنگ چونے، ما کجا چے پیسہ زیراں، ما چو وتی خرچہ کشاں، ما چو زندگی کناں، ما زندگی شپا روچا چو گوازیناں، وپسگا چو گوازیناں، نانا ورگا چو وراں۔ اے درو چیز من ترا سالو کنگی گئے۔ شیا سالو نہ کنے، بلکہ تو پچ بیگا چہ پیسر مرجائنے، لاتے درچکا نا، رودگا چہ پیسر برا۔ مئے بھی سارا چوش نہیں۔ راشی کماش، من بیالاں۔ من یک سنگتے ءَ تو بین جتا۔ اسلم جان بین ءَ تو ہلاس کن بین منی خیالا مرچی ختم ہے نا شہزاد؟ مرچی ختم بوت، او زیرو پورا ہے۔ ہاں، مرچی ختم ہے۔ 3 ماہ بینڈا پدا شہزادہ اپیل کو۔ اے شہزاد مئے ہائی کورٹ ہے نا، سیکنڈ میچی وہ بلوچ ہے، آدگہ ایس بلوچ ہے، مئے کمیٹی ممبر ہے نا، ما سہ کمیٹی ممبر ہے، شہزاد ایس بلوچ۔ تو شانیا جو استے پدا ہائی کورٹ ءَ فیصلہ دا کہ بھئی شی اپیل منظور بیتا، شی سزا نرمی بکن، 3 روچ بکن۔ پدا ما 3 روچ کت، 3 ماہ چی۔ دگہ درو خیر ہے۔ گڑا تو اے وڑ مکتین نا، تو 3 روچے کہ سزا داتگے، گڑا 3 روچ استے قید با مشقت پکتین نا۔ گڑا 1.5 روچ قید با مشقت ہے نا، قید با مشقت بیتا نا، ادا ہبرانی گوشدارا اور بے بس بیک۔ نا، نا، اے بابا ٹارچر ہے، مزنیں ذہنی ٹارچر ہے، تو چے ہبر کنے؟ قید با مشقت چے گنترے قیدی، آئی شاباش، آئی برداشت کتا۔ آئی حالی دپارا ما بستا، دپارا ٹیپ جتا گوش پچ آؤ نا، پدا گوش پچ کتگا، اے نہ کہ ما ادا چے در کتا، ریموو کتا، ریموو بھی نہ کتا۔ انچو منی سرا پابندی جو تو جتگے ہم۔ بلے منی پابندی انتے نرمیں پابندی ہے ہم۔ تئی سرا یکے روچے تو خلاص بیتا ہم۔ نا، رندا ما تئی رویہ دی، تئی رویہ ما دی نا، کمو تو رویہ چینج کو نا، نے سمجھدار مردم ہمیں سوچی نا، انی بچار لاتے داستے نا، ایا وتی ہما نفرت اظہار کا، ہما سیاسی سوچ، ہما کسانے سوچ، اے کسانے سوچ مبے، بلوچ تر خبرے پکر چونے گرگن، بلوچ یکا دگرے ہونے تنیک بی بی نا، بلے وتی قومی زبان ء اشکنی، وتی براتے گندی نا، گڑا آئی توکا اے دشمنی نہ بی۔ آ جو استے کلیئر پدا واپس وتی پورا بلوچیت ء توکا کہت۔ بلوچ بنی یکا دگرا یک نظر چاری نا۔ اگاں تئی دوستے بھی غلط راہ ہے نا بلوچے، تو آئی گونا نفرت مکن، تو آئی شرے راہ سوج بدے، شری نیمگا آئے گئے کوشش بکن، آئی تکلیف بشکن۔ بابا ترا چے مجبوری گپتا تو یہ غلطے کارا کنگا ہے۔ انی من غلط آں نا، پرس کشا منی گونا نفرت کنگا ہے، نفرت مکنا، بیایا منا سرپدی بدے، سرپد بکنا۔ اڑے تو وہ بلوچ تو چونے چو اسپیس جنگا ہے، یہ غلطے کارے تو کنگا ہے، باز چیا چی قوما اے نقصانات آں۔ سمجھتے؟ منا بیایا یعنی کہ بگوشاں، ادا ما اسپیکر بار بار دیاں چیا؟ ما لوٹاں ہر کس وتی چیزے نہ چیزے ہبر بزانتے، ہبر کشت بکنتے۔ اگر سرپدے مردمے وتی سرپدی یا وتی خزانے یا بے مارا شریک بکن، ای توکا مارا شیئر بکنتے۔ اگا جو استیں شری نیستیں، شری زانگ لوٹی، گڑا بیت دپا چی جست بکن، سوال بکن، کوسٹن بکن، مئی گونا گپ جنگے کوشش بکن۔ اور کس چے ماتے لاپا چے نسکی گورگن، ما فرسٹ ٹائم جو نا، آ زمانگا انٹرنیٹ نہ بیتا، تو پبلک دیما میں سرکل بیتگاں، چے بیتگاں، بی ایس او، می ایس او آنی دگہ پارٹیانی، گڑا سرکل توکا ما پہلا برا جو ہبر کتا نا، منی دپا چے ہما پہلا جملہ در نہ اتکا۔ مانی حیران بیتگا، بس چو زور جنگا ہے نا، ہبر در لے آئے گئے۔ گڑا بلا دگہ مسترانہ نے گوشتا تو بنند آرام کا، کمو، کمو رندا ہبر کا۔ ما انچو انچو دو سہ برا ٹرائی کتا، نی بی پی نہ بیتا۔ بس نی مردم گھبراہٹ نہ، مردم جو استے ذہن نے، ذہن کدی چوشیں واقعات ء چوشیں چیزاں توکا نہ کپتا نا، فرسٹ ٹائم بھی گڑا مردم فرسٹ ٹائم تو سائیکل ہلے تو کپے دریپگا، آریا بے نا۔ ہمیں سے گاڑی ہلے تو گاڑی بند بھی، ایکسیلیٹر جڑے کڑا نا، اے پیمیں کیس بنتے۔ گڑا ہمیں وجہ رندا من ڈرائیونگ سکتے، یک برے کپتے رندا پدا، ایا بھائی روڈ سرا روگے بھائی سائیکل ہلگے نی نہ کپگے، اے پیمیں اسٹوری۔ ہمیشی بھی۔ نی تو سنگتاں انوائٹ تو بکن، منا وابرے نہ تے، من چو رپٹگے ہم۔ ہمیں رپٹگ بھی مزنیں گنجے سمنا بلوچ واسطہ۔ بلوچی زبان ہے توکا رپٹگ بھی نا، ہم قرآن پیمانا، قرآن مردم رپٹا، ہچ سرپد نہ با۔ آئینا ثواب ملی نا، بلے مارا بھی ثواب ملی نا، بلوچی توکا رپٹے۔ میں ثواب پدا گیش ہے، یہ کہ میں کمو باز سرپد بے۔ انا، اشی وانگ ء وٹ ثواب رسی، ما جنت ء رویں۔ ما جنت ء نہ رویں، مئے جنت، مئے ملک نزدیک بی، مئے پہچان، مئے چی پجار زندگ بی، ہمے مئے ثواب آ۔ آپ ہمے بلکی قصہ والا ثواب نے۔ چوتیا بنائی جا، ہم ما چدائی جا والا حساب نے۔ شر جنی آدمی نہ نشتہ کماش۔ نا، اے ہستے نا بابا جان، اے ٹوٹلی چوتیا بنائی جا والا حساب ہے، مذہب جو ہستے نا۔ یعنی گٹیا انداز ہے توکا ترا بیوقوف بنائے نی، گٹیا چی گٹیا تھرڈ ڈگری نے بیوقوف۔ اڑے من بیال تا کماش۔ ہاں۔ من مزاتی یوکا ورگا تر سلاؤ نہ جام۔ مزاتی میں کر رہے رے، میں مزاتی ملکا یا سرباز توکا یا۔ خیر ہے، خیر ہے۔ پدا ما مزاتی ءَ وراں نا، یہ چھلکے دبائنا دیر کنا۔ ای توکے کالی ہما بینگ والا، ہما ملائی والا نائنا ورا۔ ترا مزاتی ءِ کلونٹ وش بہ ہیں؟ بابا، ما مزاتی ءِ پیدائش ءَ و ادا سرباز ءَ، بے مزاتی ءَ میں خون ءِ توکا، گروپ ءِ توکا شامل ءَ۔ مزاتی ءِ ملک میں گئے۔ یکے سے نا جوڑ کنی نا، مزاتی چونا نہا سک وشے۔ گڑا ہمیں نائے ورا نا ما بھی۔ آؤ۔ بلے وقتی کہ کلونٹ، آؤ، کمو ضبط ہیں۔ اور پدا ہلیلا استے شنی تو کنا، ہلیلا ضبط نہ، دگہ یکے استے شکری گوشاں۔ یعنی اے کلونٹ ءِ ہمینچو نسل ءَ نا، 99 نسل ءَ، اشترے بھی 99 نسل ءَ۔ ادرو بلوچستان ءِ پیداوار ءَ۔ اے گپ پکا ہے؟ پکا ہے چی آ دیم ہے، اگا آ دیم ہے۔ اے جو ہیولہ بلوچی بیتا نا، ہیولہ بلوچی 7 کروڑ سال پیسرا ہیولہ بلوچی بیتا، یعنی تقریباً سہ منزلہ قدے جانورے بیتا۔ بلڈنگ ہے، سہ منزلہ بلڈنگ ہے۔ آئی 4 ٹن منی خیال ءَ کاہ روچے وارتا۔ ابھی نا، نی ہما جو استے نا، اشترے نسل ہیں، اشترے نسل ہیں ہما۔ نی ہمائی کمزور ترین نسل جو ادا پشکپتا نا، ہما اشتر بنتا، ڈیولپ بیتا اشترے توکا۔ اور یہ دنیا ہے جاگہ نہیں، اور یہ نام بھی بلوچی میچی ہے۔ بلوچی کہ آ، بلوچی تیرام۔ اشترے نسل ہے، بالکل۔ تو برو معنی ہی بکاں، ڈھانچہ مانچہ۔ ما ادا چی پد در گپتگا، ما پد در گپتگا، پد نے، پادے، فٹ پرنٹ۔ فٹ پرنٹ آئی اشترے گا۔ فٹ پرنٹ نے اشترے گا، پاد آئی سرم والا نہ بیتگا۔ اشتر اسٹائل بیتگا۔ منی اندازہ ہے بلکہ، منی اندازہ ہے بلکہ، منی اندازہ ہے بلکہ نہ باور، نہ باوری ابر نے، پر بالفرض، بالفرض من دروگ بندگا آں، من پراڈ کنگا آں، من دروگ بندیاں۔ گڑا من لوٹاں ہمیں ابرانا بکناں تاکہ راست پدر بہ بینا۔ اگاں کسے راستے استے، منا چہ یعنی دیمتر قدمے دیمے یا قدمے پشتے، آ بیا میدان توکا ہمیں ابرا بکن واجہ، اے چوش نے، اے چوش چوشے بابا، تو غلط ہے۔ اے گپ بالکل راست ہے، تئی بالکل۔ ہاں۔ نام نی چی باز کس کہے نا، گوشن شی نزاں، شی تاریخ ءَ دروگ بندی، اے دراڑے دروگ ما بندگا ہے، ما مننا ما دروگ بندگا ہے، بالفرض نا۔ راستی ءَ بیارے پدر کنے نا، راستی ءَ بیارے دیما۔ نی ما مردمانا گوشاں کہ بھائی بلوچستان ءِ نام کدی ایر کنگ بیتا؟ نی پوریں دانشورا چہ غیر مزنیں مزنیں انالائسس، مزنیں مزنیں تمنگر خان ءِ کرا جواب نیستے۔ پرچے ایر کنگ بیتا؟ نی من کہ وتی نیمگا چہ بقول شانی دروگے بنداں، گوشی اے دروگے، اے غلط ہے تو گوشگا ہے۔ ارے بھائی، راستی ءَ بگوشے نا، راستی ءَ بگوشے۔ نی گورگن بلوچ ءَ اور بلوچ ءَ یعنی کجائی اصلی ورڈز ہے؟ نی اے چے گوشا؟ پارسیاں تو استے عربانی کرا چے نیستے، اڑے اے و میچی موقفے نئے، چے نیستے۔ اچھا، پارسیانی کرا شین نیستے۔ آ لکھگ والا شین نا، لینگویج توکا، لینگویج توکا شین نا چے واننتے آ پارسی۔ بلوچا بلوچ گوشاں۔ گڑا شہنشاہ، برے شہنشاہ گوشاں، بالا نشین۔ اڑے بابا، شین ساکن توکا استعمال بھی ہمائی ہما برایاں۔ آ شاہ الف پہ اورنتی۔ ہمیں چیزاں تو باریکیانی توکا شما نزانے نا، باریکی روگ نزانے۔ شریں فردوسی تقریباً کار نہ کنا، بلے کم کم کار کاں، پریشان مبے، کم چیزے ٹیم مدتا چہ رند آ زندگ بھی ہما فنکشن جو منی زندگ آ نا، شمئے بھی زندگ با، شہزاد ہے، دگراں دگہ براتانی زندگ بیاں۔ بلے زندگ کنگے واسطہ کم و دیر برداشت کنگ لوٹی۔ برداشت بھی تئی توکا، یعنی تو دروگ، دروگ ریجیکٹ ہی نہ کنے، تو ریجیکٹ نہ کو، سمتی ذہن ہما میچی نس، ہما دماغ ہما حصہ فنکشنل آن بیاں۔ اگر تو ایکسپٹ نہ کو، یعنی ہما مذہبیانی پیما ریجیکٹ کو نا، یعنی دروگ باور کو، سچائی تو ریجیکٹ کو، گڑا تی دماغ باقی مری، مران کا قدم پشتا رو، اگا تو جاہل بے۔ پدا جاہلانی پت بے، پت بنے، ابو جہل بنے، سب قول عربی تو گلا ابو جہل، ابو جہل مطلب ہے جاہلانی پت۔ نہیں، یہ لاتے سنگت منا را گوشی کہ ہاں، کہ تو استے کماشا را بگو، اسپیس مطلب ٹویٹر اسپیس گپ کنگا ہچ بھی فائدہ نہیں۔ ہمیں علم و زانتا شی تو بیا ٹک ٹاک ءَ بدے۔ ٹک ٹاک ءَ علم و زانت ءِ گوشداروک بلوچ گیش آں، مطلب انگو 20 30 کس آں، آنگو 30,000 بلوچ کہتے، پورے مڈل ایسٹ ہوں کہتے، گوشدارگا نا۔ اور آنگو گوشی تو گوشداری ہے، پدا اب ترا زر ہوں رسی گوں، علم گوں نا، زرے ہوں رسگے گوں۔ مطلب نالج کہ ما پراپت کنیں، ہندی ما الفاظ کارمرز کنگے ہاں، وقتے کہ ما پراپت کنیں نے، پدا مڈل ایسٹ نندوکیں، مطلب دبئی، مسقط، بحرین، قطر، اے ریالانی ریال روان دیاں۔ اے شتر نہیں کہ من و تو برو ہمودا بچار نا، ٹک ٹاکرے جوڑ بہ بے۔ گورگن، گورگن، من جو استے نا، منی جند، منی جندا، یعنی ہمے فیلڈ توکا جو ما اتکگا نا، منی جندا زندگی توکا باز، یعنی مشکل میچی پیریڈ دیتگاں۔ مشکل ءَ چہ مشکل، منی سرا تیرگواری بھی بیتا، منی سرا جو استے گن بھی کشگ بیتا، بلے ما یعنی بائی چانس بچتگاں، چو بزاں اگاں تک زندگاں۔ اور منی جنگا مردم اتکگاں، ہمے جو تو گوشے گینگ وار نا، گینگ وار دو جیپانی توکا پر بیتا اتکگاں منی جنگا۔ آ واقعہ توکا چوش بھی کہ یک غیر ملکی بھی، یعنی کینیڈا نندوکے منی براتے سنگتے بھی نا، آ پدا کینیڈا چہ کہ ترگ ءِ واسطہ، گڑا ہمے گینگ وارانی کرا نندی پات کہ گینگ وارانی میتگ ءِ مردمے کلاکوٹ ءِ۔ گڑا اے گوشاں بریں مرچی ما مردمے جنگا روگا ایں۔ تو بریں گوشی یار منا اے چوشیں سین ءِ چارگ ءِ شوق ہے نا، چی گوشی۔ اے سوار بھی جیپ ءَ، شے سوار کنا کایاں، نی منی ٹکانہ ءِ پورا جاسوسی کتا ہے نا، شی ٹکانہ پلانا پلانا جاگہ ہے۔ گڑا ہمودا کایاں ایر کپاں، شیا گوشاں اے مردم نشتا نا، اے ٹکانہ ءَ اشی مارا جنگی گئے۔ شی گوشی صبر کنے، صبر کنے، نی مجنی تی جیپ ءَ دیر بدارے، برو کمو شی گڑا دو گپ جنا۔ ہمے مردم کئے ولی کرا دا، گوشی پلانا مردم تو ہے، اے تو ہے۔ مگو ہو اے آ۔ من گوشی یار، ہمے چش، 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 چش ترا اے دیما نے دو جیپ اوشتاتگا، اے ترا جنگا آتکگا۔ گڑا ما شیا زانت نہ، شے وہ کینیڈا چے، گڑا ما گو تو سعید ءَ جا کر، ما آئی برات اڑے، گوشی آ منی کاسے سنگتے۔ نی جنگ ءِ ہبرا بل، نی گوشی بترا شالا چے چو بہ بچے نا۔ نی منا ایڈیا بدے، و شالا چے چو شالا بگل لینا، چو بہ بچے نا۔ ما گو بابا تو برو شالا جست کا مسئلہ چی ہے؟ مسئلہ چی ہے؟ بس گڑا برو ہے، گڑا مسئلہ چی بیتا؟ مسئلہ کوئی مردمی جاگہ بیتا، مزنیں زمینے بیتا، ہمیں یکے خاندان جو عیدگاہ جو ہستا نا، گورنمنٹ بنائینی عیدگاہ مزنیں، مزنیں انگریزا بنائینتگا کراچی شہر توکا۔ نی لیاری توکا بھی چار پنچ عیدگاہ ہیں۔ عیدگاہ یک مزنیں، یعنی رقبہ والے۔ ہاں، برٹش گورنمنٹ انگریز ٹیما اے قانون توکا ہستے نا، تاکہ ما شما متحد، ما شما جو ہستے تاکہ اجتماع اور بہ بیں۔ آئی توکا اے مبی کہ اشی وہابی ہے، اشی بلوچ ہے، اشی سندھی ہے، اشی بلے ما انسانی حیثیت چے مذہبی تقریبات ما یک جاگہ بہ بیں۔ آئی شر عملے کتا کہ میں توکا اتحاد یکجہتی پیدا بہ بی۔ بلے شانا اے مسیت نام سرا یک مسیت اودا بنائینتا، عیدگاہ توکا حالانکہ مسیت ہے نہ، عیدگاہ صرف عید ٹائم یوز ما مزنیں چیز یوز باں، جنازہ توکا یوز باں، نماز جنازہ وانینگ بی۔ گڑا اے عیدگاہ جو استے مسیت بنائینتا، ملا بیتگاں، پدا شانا قبضہ کتگاں۔ گڑا انچو انچو درو عیدگاہانی توکا ہما ملا وتی چک نماسگانی دکان بنائینتگاں، لوگ بنائینتگاں، جاگہ۔ گڑا مئی بھی علاقہ توکا یکے عیدگاہ انچو قبضہ کت۔ نی عیدگاہ خلاف من جو استے مردمانی توکا اکثر لیکچر کتا، انچو ادا لیکچر کنانا عام زندگی توکا بھی۔ گڑا ما گوشتا روڈ چو بنی، روڈانا انجینئر ہستیں، آبادی لحاظ چے روڈ ءِ سائز ایر کنگ بی، فٹ پاتھ ءِ سائز ایر کنگ بی، بجلی ءِ پاور چچو بیگ لوٹی، آپ ءِ لین ءِ توکا چچو آپ رسگ لوٹی نا، چچو مخلوق ءَ، اے درستانی ریشو ہستیں، شا انجینئرنگ واننت، درو ڈپارٹمنٹ ءَ درو مردم ہستا۔ تو ما شما انچو باشعور بہ بیں، ما اے ڈپارٹمنٹ ءَ نہ برویں، انچے گپ بجنے نا، ما مگوشے پانی دو، بجلی دو، یا ما ایم پی اے بہ سمجھیں کہ شی بابا واٹر بورڈ ءِ مستریں، ہاں، یا اے واٹر بورڈ ءِ مستریں، یا بجے کے اے سی ءِ مستریں، بارے چی ایں۔ اے جہالت ءِ توکا مارا دور داتگے نا، غلط راہانی توکا مئے وقت ءَ، قیمتی وقت ءَ براں مارا برباد کنا۔ گڑا ہمے ٹیم ءَ مرچکانا مارا گوا، گڑا مئے علاقہ عیدگاہ چو چو قبضہ ءَ، مگو بھائی لیٹرے لکھ کے، ہما تنظیم ءِ لیٹر پیڈ ءِ سرا، گڑا تنظیم ءِ مردم شریں یا پریزیڈنٹ وغیرہ گوشی، یار، انی لکھنی، چیا نہ لکھنی، لکھتے بھائی داتے نا لینڈ ڈپارٹ ءَ۔ نی من گوشی، شی کجا برگی گے؟ مگو برے ماشی شمی گنا ہمراہ با برانی۔ ما بو لینڈ ڈپارٹ ءَ کلپٹن ءَ ڈائریکٹر ءِ کرا نا، ہمودا دات۔ نی جو استے شانا، پدا جو استے منا ڈائریکٹر ءَ گوا 80,000 تو انی بزیر، 80,000 آ ٹیم ءَ باز ءَ، انیگے 80,000 چی برزے، 8 لکھا چی برزے بلکہ۔ گڑا گوشی 80,000 انی بزیر، اے لیٹر ءَ در برو لوگا واپس آرام کا، چیا کہ اے مزنے مزنے دستاں 7 7 لکھ ایم پی اے زرتا ہما زمانگا، ایم پی اے، ایم این اے، تنظیماں درستانا نوٹ بار بیتا۔ اور اے کار واسطہ اور اے جو است لیز بہ بی، قانونی بہ بی، درو چیز بنتے۔ ما گو ما نظیر ہاں، من گوشی نظیر ہے، گڑا جو است شی ما میٹنگ لوٹائینا، تئی ہبر سرا ما علاقہ جو ہمشان زر زرتا، مشو یہ مردم کہیں شی لوٹائینے۔ گڑا ما میٹنگ لوٹائینا، تئی سرا انویٹیشن را دیں، تو لازم بیائے۔ تو نیاتکے، تئی خیر نہ اڑے، ما گو من کایاں۔ گوشی نا، اگر نیاتکے، مطلب لوگا چہ گروکان کنے کارے۔ ما گو من چوشے مردمے نیاں۔ گڑا خیر، تو کہ ما گروکان کنے کارے، ما گو بلکہ تو شے ٹنگا ٹولی کنے نے۔ ہمیں ٹنگا ٹولی گروکان بلوچی ہے یک حساب ہے نا۔ نی گڑا چے بی شانا 3 ماہ، 4 ماہ، 5 ماہ گوست، شانا منی سرا انویٹیشن بھی راہ نہ دا، منی گڑا ہمیں منی جنگا راہ داتا شانا۔ برو شیا کارا تباہ کنے نا۔ مافیا ہے نا، تو سمجھے نا۔ نی شیا گو ما چے کنے مسئلہ ہے، شے چی آ، شو مسئلہ ہی جس کو آت، ما سمجھتا نا مسئلہ ہے شے۔ ما گو بابا، آئیا بگا، ما یک معمولی مردمی ہاں، انچکے بلائیں مافیا دیما، مافیا بگا، یہ مردم ما گارنٹی دیں، تو وتی نیمگا چے بگا، ما گارنٹی دیں، یہ مردم انٹرفیئر نہ کنتے۔ شما وتی کارا بکنے، ہرچی کنگا ہے، شما و لیزی کنے بکنے، تے یہ مردم کار نداری۔ گڑا شیا شو گوا نیا گاڑیانا پدا چار کو شتا۔ یہ چوشے چوشے اسٹوری باز بیتگا، باز زیادہ۔ مئے کرا نی کماش، محمد اتکا، محمد چیزے گوشگ لوٹی۔ جی محمد۔ محمد پیسرا آیتا وانی، منا کٹک بگلانی چیرا دا، پدا رندا برکنا۔ محمد مسئلہ پاد کہاں، او کماش گڑ تو گو آن گارنٹی دا من دگر چ لیٹر نہ لکھی۔ من، نا، نا، ما گارنٹی نہ دا۔ ما شیا گو آئیا بگوشے یار، اے و یک عام مردمے للو پنجوے، شیا نا شمئے برابری، شما دروگ وار کو مزنے مزنے گد مد مزنے مزنے رستم تونگر خان تا۔ شیا کرا می چی شیا گارنٹی من دیاں۔ یعنی آئیا وتی نیمگا چی گارنٹی من دیاں بابا، شما شیا بھولے۔ ہمیں بسمجھے شما شی کشت۔ شیا ارے، محمد اتکا۔ من جا کارا نا، نی ہمیشہ شتاں پدا۔ پدا چی بی چیزے ٹیما رند، چیزے ٹیما رند من شتاں ہمیں لینڈ ڈپارٹی کجا جاگہ ہمیں میٹنگ ال لگایا، ہمیں میٹنگ ال لگایا۔ ما اچانک شتا ایک مردمے جستا گوشی آ میٹنگ شتا، میٹنگ کجا؟ مگا گوشی آ میٹنگ روم ہے نا۔ ما اودا شتاں بھائی لیاری اترو نامی گرامی مردم، درو ایم پی اے، ایم این اے، درو میٹنگ شرکتا، میٹنگ منی بارے بیگے۔ گڑا جو استے من چو دروازگ پچ کو پترتانا درستانا ہما 440 وولٹ شاک لگے، کرنٹ لگے۔ اڑے چی چو آتکا دا؟ حضرت علی کلا بلکہ بھی میٹنگ شرکت کنگا آتکا۔ ما گو شما منا دعوت نہ داتا، شما گوشتا من ترسا، بلے ما اچانک اتکگا۔ سمجھتے نا؟ نی میٹنگ چو شروع کو، گوشی اے شخص غریبانی لوگانا پروشگ لوٹی، اے شخص لیاری توکا ہرچ غریبے، ہرچ میچی مظلومے، اشی گوشی فٹ پاتھ بھی جو استے انچو پٹے بہ باں، روڈ بھی انچو پٹے بہ باں، اودا درو غریبانی لوگاں درستا ما بپروشیں، درستا چے بکنے، اے بکنے، آ بکنے، انچے تقریر کتے جڑو درو چاپ جنگے، واہ واہ، شر ذلیل بکنے اشی آئی مردما۔ ما گو ٹھیک ہے، شما ونے ذلیل کت دنی منی ہبر اشکنے۔ من گو ما شکایت کتا، اے عیدگاہ ہے یا فٹ پاتھ ہے، ما شمی دیما بیان کنا نا، قانون ہے بیان کنا، ما ہمیں غریبانی واسطہ یہ چیزانا لوٹگا ہے۔ گوشی چے لوٹگا ہے؟ مگو آئندہ وتی جو استے انجینئرانا بگوشے کہ اے قانون جو بنائے نا انجینئرنگ ہے، شیا چینج بکنے تا۔ یعنی 80,000 آبادی سرا اگر 4 فٹ فٹ پاتھ بہ بی، آ 1.5 فٹ ایر کنگ بہ بی، بلکہ ایر ہی کنگ بہ بی، منا اعتراض نہیں، ما ہمیں کار واسطہ اتکگا۔ یا شما چوش بکنے، عیدگاہ میدگاہ ضرورت نہیں، درو عیدگاہ بلی غریبانی قبضے برو، ہاں، مسیت بہ بنا، مدرسہ بہ بنا، ہر چے کنے تے بکنے تے۔ ما چارانی یک کے پیسکگ نگا، تگ نگا، پدا ما دراتک شتا۔ اے پیمیں حساب کتاب ہے نا۔ وش اتکے محمد جان۔ جی وشنام بات ئے، دروت و دراہ بات ئے، ہر دمگ ءَ ہر جاگہ ءَ وش و سلامت بات ئے، سکی سوری مہ گندات۔ ہر ٹائم است بات ئے۔ جی واجہ منی چمانی نور، منی کماش، منی واجہ، منی راہشون، منی مرشد، منی پیر درگاہ قلندر، دروت و دراہ بات ئے ترا۔ واجہ واہ بلوچ، چون ئے طبیعت، چون ئے؟ تو ہاں درود دراہ بات، تو ہاں دراہ بات ئے۔ ہاں۔ تو ہبر کنے منی دل سرد بی، بس من نشتگا کمے تو وتی گپا جاری کا، جاری اور ساری کا منی واجہ، منی راہشون، منی چمانی نور۔ اے درو گپانا واہ بلوچ ہما تئی ریک والا نے تو بوچنے۔ اشی من دگیریا بھی گو آؤ، بچی راستے۔ اے کماشا ہرچی گوشتا اشی۔ اوئے کماشے نے، نہ، ٹرائی بکنے نا، ہاکے بوئے ٹرائی بکنے، کدی انچو کہ من شمارا فارمولا گواں نا، شما بچارے بلوچستان ءِ ہاکے بو دگرے، سندھ ءِ دگرے، پنجاب ءِ دگرے، ہر جاہ تک بلوچستان ءِ آئی ءِ ہاک وت یک خوشبو علیحدہ، اسمیل علیحدہ۔ اناں گڑا اے لیاری ءِ ہاک ءَ گڑا اے چہ کجام بو ءَ یل داں؟ ما ہا پیم نہ گوشاں، کوریں گٹرے آئی ءَ نہ گوشاں، جو کلیئر جاگہ ءَ غیر آباد علاقہ ءَ نا، جو ہمودا جو ہستے یعنی پاپولیشن نیست ہے، اوپن میدان ہے۔ منی سنگت اتکا کماش، منی سنگت اتکا، پابندی ہلاس کتا نا مرچی تو۔ نہ، آوا ہلاس ہے، آوا ہلاس ہے، آوا ہلاس ہے، ہلاس ہے۔ مبارک اسلم جان، تئی پابندی ما ہلاس کنائینتا۔ نی بس دگہ برا آئین ءِ قانون ءِ مچی احترام بکا۔ نہ، نہ، من، ہما جو نے پیسرا کہتے نا گوگل موگل ءَ ایگری بکا۔ سسٹم آنی ہرچی ایگری بکا، گڑا منی اسپیس ءَ بیت نا۔ نہ، ایگری چو کنتے، مطلب، چو وتی بھی یہ وتی پوائنٹ آف ویو ءَ ایر کا نا۔ نہ، پوائنٹ آف ویو ءَ ایر بکا، پرسنل مہ بی نا۔ نہ، پرسنل و نہ بی، آ باز جوانیں مردمے، تو بچا فون ءَ دستا کنگا تو بچا۔ پرسنل بیگ چیے؟ پرسنل بیگ چیے؟ یعنی پادے چکگ۔ پادا مچک، آئیا تو مدد کن برزا روگا۔ نہ، نہ، اے مطلب، بچا اسلم ءَ را ما ہرچ وقت دیتا سکے ویلڈے و سکے وشیں جستاں کنا۔ ما بایدے کہ چوشیں کہ جست بی ہاں، ما اشاں اپریشیٹ بکنیں نا۔ اڑے ما چون اپریشیٹ کنے؟ اشکن تو گشے بلوچ جو ہستے نا، بلوچ ءَ تو یعنی یک شری بیان کنے، اے گڑا چی گوشی؟ بلوچ اگہ شر بہ بیتین تاں یار، یک ہما باگاڑ ءِ واسطہ 100 مردم، 200 مردم ءَ نہ کشتگا۔ بلوچ اگہ شرے بہ بیتین تاں اشتر ءِ جنگا 60 مردم آئی ءَ مرتگا، 60 آئی ءَ مرتگا، اے نہ بیتگا۔ گڑا چاکر گوارام ءِ جنگ نہ بیتگا۔ اڑے بابا جان، چچو برا ما وتی اسپیسانا گوشاں، نا ءِ توکا بلوچی مثال ءِ چل پون مان بیتے نا۔ نا مئے مین پسل ءِ، مین وراک ءِ۔ ما آئی ءَ یلہ بدئیں کہ چل پون ءِ وجہ چے؟ یا جو استے قومانی توکا رنڈی نہ بی، قومانی توکا بگا نہ بی، بلوچ توکا بگا نے، دز نے، دگہ قومانی توکا نے، اور ڈیتھ اسکواڈ، بے ایمان، غدار نے۔ اے چیز مبا یار، تو چو قوم چو بنی، قوم چو بنی اور سلی پہچانا، سلی مبی تو شری پہچانا نہ زانے۔ گرگن، تو زانے؟ بلے نہ، نہ، اے گپ و خیر اگر اسلم ءَ جتا کہ مطلب مارا گیشتریں نقصان مطلب مارا وطن چے رستا، اشی توکا منی خیال ہچ وڑے ردی نیستی۔ ما مطلب دیر نہ رواں، من وتی خاندان توکا چچو مردمانا پنجابیاں نہ جتا، وتی جند بلوچاں کشتگا نا۔ گڑا انگو ردی نی، چاکر گوارام جنگا 1.5 لکھ، 1.25 لکھ بلوچ نہ، نہ، اشکن 1.25 لکھ مرتا، راست پنجابیاں نہ جتا۔ نی تو اشکن، نہ اشکن۔ نی اے درستیں واقعات جو ما شما بیان کنے نا، ما شما صرف محدود بیان کنے۔ یعنی ہمیں جو 500 سال آں، 12ویں صدی ءَ چہ اے قابض جو استیں دنیا ءِ مئے ایشیا ءِ نیمگا اتکگاں، قابض، قبضہ گیر۔ من کدیگن اے تھیوری ءَ بیان کنگا کہ قومانی وجود چون اتکا۔ اے منی بیسک آں، اگاں منی اسپیس ءَ کائے، ہمے چیزا پیسرا بوانے، بیائے پرائمری ءَ ختم کنے، نی بیائے سیکنڈری ءَ۔ پرائمری ہمیشیں کہ اے دنیا گولیں، درو غور سرا بشکنے، اے دنیا گلوب شکل ءَ گولیں اور اے جغرافیکلی ڈیوائیڈڈ ہے، تقسیم ہے جغرافیائی۔ جغرافیہ گوشن زمین ءِ ڈول پیما اور موسم ءِ لحاظا بھی اے یعنی تقسیم ہے، ڈیوائیڈڈ ہے، کلائمیٹ اور جغرافیکلی۔ نی ہمیں جغرافیہ اور ہمیں کلائمیٹ ہے، جو ڈیوائیڈڈ کلائمیٹ ہے توکا ہر کا نشتہ نا، آ ہما جغرافیہ ڈولا پیم بیتا۔ آئی ءِ لباس، آئی ءِ گود، آئی ءِ زبان، ہر چیز ہما جغرافیہ پیم کتگا۔ آئی ءَ وتی بھی دسترس بیتا بھی ہما جغرافیہ لحاظ ءَ چہ آئی ءَ یوز کتگا، وتی سردی گرمی ءَ چہ بچینتا، وتی لوگ ہما میٹیریل گونا بنائینتگا جو آ جغرافیہ بیتگا۔ آئی ءَ وتی لاپ ورگ بھی ہمودا چہ ڈیسائیڈ کتا، ہمودا چہ سلیکٹ کتا۔ ورگ مرگ زندگی پیم ڈول۔ اور ہما چیز کہ آئی ءِ اختیار ءِ توکا نے، باڈی نے، پورے جسم، چم، گوش، پونز، شاں جو استیں ہما نیچر ءَ ڈیولپ کتگاں۔ تو چین ءِ مردماں بچار، افریقن ءَ بچار، انڈین ءَ بچار، اے مردمانی توکا چیا چینج آ؟ چیا آئی ءِ چم کسان آ؟ چیا آئی ءِ گوش مزن آ؟ چیا آئی ءِ مید سیاہ آ؟ چیا آئی ءِ مید اسپیت آ؟ آئی ءِ جسم اسپیت ہے چیا؟ رنگ بدلی ہے چیا؟ اے مئے میچی توکا نہ، بلے آئی ءَ کلائمیٹ ءَ اور جغرافیہ ءَ بھی چینج کتگاں۔ نی شانا چہ قوم ڈیولپ بیتا، قوم وجود آتکا۔ نیشن وائز بنتگا مردم، اور ہمیں نیشنانا یعنی پیسریگیں ورد وراک بیتگا، ریسورسز، ریسورسز گوشا زندگی ءِ دیمروی ءِ دیما برگ ءِ جو قوتاں، طاقتاں نا، ہما چیزاں چہ ما حاصل کنیں، دیما رو میں زندگی۔ وسائل۔ وسائل، آیاں جو استیں صرف زمین ءِ وسائل بیتگاں، کشت کشار، کاشتکاری بیتگاں۔ اے کاشتکاری بازیں جاگہ خاص طور پر گلف ءِ توکا شروع بیتا۔ اے جو مذہب شروع بیتگا نا، اسلام ءِ 10 مذاہب، شما چہ الہامی کتاباں، اے دہیناں چہ شروع بیتا۔ اے چیز شدیکی گلف کنٹری ءَ چہ، گلف کنٹری ءَ چہ۔ بابا، اے استا نا، اے جو نہیں، مطلب الہامی کتاب نہیں، الہامی چشیں نہیں گڑا۔ پدا گوشی الہامی نہیں، الہامی ءِ جند دروگے۔ الہامی نیا۔ تو یک نام ایر کا، مچر ماما، مچر ماما چون بیت کت کا؟ اے بیت کت نہ کانا، چیا کہ گردن منی اڑی، تئی گردن نہ اڑائے نا، تو مہ ترس منی گردن بیائے بجنے۔ سمجھتے نا؟ ترسک، ترسک راشون، راشون اشیا بھی وجہ سائما واسطہ، اے بھی کدی کدی خلاف ورزی بچار، انچو کہ تو کفر کنے نا، کفر کنے، گڑا چوشیں ہبر ہرچے کن، گڑا مئے دیوان توکا اے کفر حساب بیتے۔ اور مئے جذباتی بچکاں محمد پیمیں گڑا گردن اڑائنا شمئے۔ سمجھتے نا؟ محمد۔ وش اتکے بلوچ، وش اتکے بلوچ۔ محمد، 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 بلوچ دست چستے، بلوچ دست چستے، رند دیما برابریں۔ رند دیما برابریں۔ جی سنگت بلوچ۔ سلام سنگتاں، دروت درابات، وش باتی۔ اڑے، تو گار بیتگے بھائی؟ ما ہمے تو شمار گوش داری ہر ٹیم۔ واجہ گپے چہ کہ الہامی دروگ انت، گڑا منی خیال ءَ قرآن بھی الہامی چیزے، دروگے یا راستے؟ بارے منی سوال ہمیش ات بس۔ ہاؤ، تو ریکارڈ کا، ریکارڈ کا، تو ریکارڈ کا، دروگے۔ ریکارڈ کو؟ اوکے۔ ما ریکارڈ نہ کو، من ترا خالی ہمے جستا رکو، من کو ریکارڈ دگہ چیز کار نیست ہیں، تو شاید اڑے آئیے موجد، آئیے موجد کہ دروگے، خدا دروگے۔ گڑا تو جالے کا جست مکانا۔ ریکارڈ کا چی ابھی؟ ہاں، بس، من کو ریکارڈ جذباتی مبو، من کو ریکارڈ کار نہیں، خالی سوتی ابھی کنفیوژن اور دور کو ما بس، خالی من ہمیں جست کنفیوژن مبی، اگر تو اے دور توکا زندگی کنگا ہے، اگر تو انسانی چک کیا ہے، اگر تئی دماغ کار ہے، فنکشنل ہے، تو وت اے چیزا چہ انکاری بے۔ منی گوشگ ءِ ضرورت ہی نہیں۔ نہ، چوشیں سختیں الفاظ استعمال مکا، بلوچ ءَ کلی انچی جستے نا، کو، بالکل سخت بابا، اے زمانگ ءَ ما سخت کتا کہ ما بچتگ انچو تک بلوچ ملایاں چی۔ قسم واللہ فرسٹ مردم من بیتگا، بالکل نہیں۔ سائن کنا، سگنیچر کنا، ٹپا جنا ترا دیں، اگا خدا جن ثابت بیت نا، ثابت بیت نا، بیا منی قبرہ ڈوک بجا، 1000 سالہ رند بیت۔ بچا کماش گوشگا و سک آسانے کہ اے نیلیں چیزے مئے سر سرے، ما گوشے اے مردم گوشے آسمانے، ما گوشے آسمانے نہیں، گوشگا و ہچ بھی نہ بی نا۔ بلے تو ثابت چون کنے کہ خدا نہیں؟ ہچ بھی نہ بی، گوشگا ہچ بھی نہ بی، آسمان رنگ چیا نیلیں؟ تو منا ہمیں بگا۔ چیا نیلیں؟ آسمان نہیں، مو گوشے آسمان نہیں، پدا آسمان نہیں، گڑا تو آسمان تی قرآن توکا لکھتا، تو قرآن دروگ بندی؟ قرآن دروگ بندی؟ قرآن اشیار و آسمان نہ گوشگے۔ گورگیں ثابت کنگ تئی سرا انت کہ تو گوشے چیزے ہر نہ، من نوں ادا گوشیں ٹرکے ہا، منا نوں ثابت کنگ لوٹی ہا، یک چیزے اگر نیست انت، نیستی چون ثابت بی؟ نے و نیست انت نا۔ ثابتی تو بکن کہ تو گوشے ہست انت۔ گواتا نہیں۔ گوات ہدا انت؟ نہ، نہ، من ترا جستے آں، تو کو گندگ نہ بی نا، من ترا شکنی گواتا نہیں۔ گندگ ءَ نا، آ گوشی یک کسے کہ جستے یک چیزیا چہ انکاری ہیں۔ انکاری جو استے ثابت نہ کنتے، ہما جو گوشی یس نا، ہمائی ثابت کنتے۔ سمجھتے نا؟ من ترا گوشاں، اے دارے نہ، دارے تی دستے۔ نی تو ثابت کا چی دارے۔ نی تو ڈولی داتم دستانی کماش۔ نن تو وتی گپا ایر کتے گپ، ما گوشدار، گڑا ما ڈولی ءَ پدا وت تریناں نا، گڑا اندر بارے لیب کنے۔ ما پتیاں پیچگے انی۔ اندر بار نبی، بچار تو یکے ہبرا شما لیس دئے نا، اے پالتو وقت ضیاع ہے، مئے قومی وقت قیمتی ہے، مئے جندے بھی وقت قیمتی ہے، مئے مردمانی بھی وقت قیمتی ہے۔ اے گٹیائیں مذہبی بحثا چے نا، گتی ہیں بحثا چے، دگہ شرے خوشبودار بحث ہستے۔ مارا تو گیت بو مچنا ہے نا، مہربانی کا۔ ما گیتا چہ پیسرا دیر تچگ ءِ کوشش ءَ ایں۔ اے گیتا مرچی مارا غلام کتا۔ اے گیتی اے ملکانا مارا غلام کتا۔ اگا بس نہ یار، اگا دگہ شما گیت ءِ بو چنگ ءِ شوق ہے شمارا، شما بو بچنے گڑا ما شمی سرا کوئی ہے، برو یک مذہبی اسپیس پچ کن، آئی توکا قرآن وان، آیت وان شپ روچ۔ اللہ رسول بیان کن بلوچی توکا، برو بکن۔ دنیا ء وتی کروڑوں اربوں ڈالر لگائینتا، اربوں ڈالر لگائینتا بلوچ ء سرا۔ مرشد ابرا اشکا، اے گورگینا اشتا شی بلوچ دے نہ، اے ڈنا چے اتگینا، اصل زمین سندھیانی گی، اشی گوشتا اسپیسانی توکا۔ تو اشی بارے چی؟ گوشگا چے ہچ پرک لگا، گوشگا چے پٹھان گوشا اے درو پشتونستان، سندھی گوشا اے درو سندھ، پنجابی گوشا، پنجابی گوشا کہ جو ہستے ہیں نا، گوشگا پرک کاں، اگا حقیقت بی بی۔ بلے ما بلوچ گوشگا ہچ پرک نہ داں۔ نی تو بگو تی اولی گپ راستی، دومی گپ راستی۔ پدا گوشی، اولی گپ نہ اشکن، یک کسے گوشی ہچ پرک نہ کن، آ زانتے، آ زانتے بلوچی، یعنی آ بلوچی آ تا آئی توکا موجود ہیں، آئی خبر ہیں کہ چوشی توپان، چوشی گوات منی ہچ بگاڑینت نہ کنا۔ مئی نظریہ یعنی زانگ والا اشیں، تئی زانگ والا نظریہ ہمیش ہے کہ گیتے، ما گیتا بوچ نہ گائیں، بلے گیت انترے منی واسطہ۔ چیا زانگ نہ گوشاں، چیا بے وقوفی گوشاں۔ تئی زانگ دگرے، ڈیفینیشن گوشنت زانگ ء، تئی زانگ ء ڈیفینیشن دگرے، منی زانگ ء ڈیفینیشن دگرے۔ شہزاد ء زانگ ء ڈیفینیشن دگرے۔ اگہ منی گونا ہماہنگی کاں تو منا چہ میچ کاں، کم و باز منی نزیکی کاں۔ اگہ ایس بلوچ ء زانگ جو استے ڈیفینیشن ہمائیں جو منی گونا نزیکی کاں۔ محمد ء گا منی گونا نزیکی کاں، بلے تئی گا منا چہ باز فرق ہے، زمین آسمان ہے، یعنی گیت اور ہما پل ء فرق ہے، یعنی ہمینچو فرق ہے ڈیفینیشن۔ تو منا رنگو بگو، تو منا انگو گیت گو یا پل گو؟ انی ترا گیت، تو گیت نہ، تو گیت نہ، ہما چیزا تو گوشگا ہے نا کہ اے راستے، ہما گیت ء ما برایاں۔ ہاں، مگو بلکہ منی سرا چگل دے گئی ہے۔ نہ، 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 ما پرسنل نہ باں، اسلم ء پیما پرسنل منی کرا نیست، نہ، ما پرسنل نہ، اور پدا ما ہمینچو تئی دشمن بباں، ہمینچو تئی دشمن بباں نا، پدا ما تئی گونا ہور باں۔ کماش، کماش، اسلم جان اتکا، اسلم جان ء گوشدارے پدا۔ ہاں، مثال ہمیشیں کہ جو استے مگو منی پتا بھی کسے بکشی، منی پت تو خیر انی وفات بیتا، کسے بکشی نا، ما آئی ء بھی وتی دشمن نزاناں، ما آئی ء بھی ایز اے فرینڈ انچو سلام علیک کناں، چیا کہ آئی ء منی پت کشت، منی پت مرت شو، پدا زندگ نہ بی۔ اگاں آئی ء من اونا بھی بوراں، آئی ء من ٹکر ٹکر بھی بکناں، آئی ء من قیمہ بھی بکناں، بلکہ آئی زندگ ہے، اگاں شرمندگ ہے، سمجھتے نا؟ منت وار۔ وش اتکے اسلم جان، پل مائک گتوئی۔ سلام، سلام دیوان، چے حال ایں بھائی سنگت؟ وعلیکم سلام۔ حال وش ایں۔ گورگین جان تو جوان ئے، کماش تئی کو گپ مہ کتی سر مزن۔ سلامتی، سلامتی۔ تا کماش تو حال دے، سئے روچ انت منی ریکویسٹ نہ زورے پچوا۔ سئے ماہ ترا پابندی لگتا۔ سئے روچے اور اپیلا چے رند سئے روچے پابندی بیتا۔ تو لوٹے دگہ سئے ماہ پرماننٹ بہ بی، سئے ماہ پرماننٹ بہ بی، وجہ بس مئے آرڈر ہے، مئے اسپیس رول آگا تو ایکسپٹ کنے، بنند ایکسپٹ نہ کنے، گڑا سئے ماہ پابندی واسطہ تیار بہ بی۔ منی اسپیس تی آئے گئے کوئی ضرورت نہیں۔ بابا کجا رول تو نہ پروشتا بگا؟ تو منی جو 1000 رولاں، 1 کروڑ رولاں تو درو لگت مال کتگا درتکگے۔ اسلم جان، ترارا کماشا ہینڈ بک نہ داتا اسپیسے؟ ما بھائی جنرلیں گپ کنیں گورگے، من گو کس پرسنل نہ بی۔ بہرحال، من نزانیں کجام گپ کماش گتا۔ تو گوشتا کہ بلوچاں اشتر کشتگاں، پدا ہمے اشترانی سرا پدا وت موتانا کشت و کشار کتگے۔ نی تو اے بگو، تو کجام اشترانی نام گتا؟ ہما کہ گور اشتر بیتگاں یا جتنانی؟ نہ، اے تو تاریخ انت، ایشی تو چکار ہے؟ من صرف ریپیٹ کنگ ءَ نا۔ ایشی مطلب ہے تو استے کوہنے ٹپانا پدا آزگ کنگ لوٹگئے نا؟ یار کونگ نہ بلے تازگیں کہ ہمے داستان کہ مروچی باند زیین ایشان کئے گڑا تازہ۔ کماش اشی بس پہ دروگ چمان بند کا، بس مار چی اشین تا آن کنان کا۔ مطلب اے وڑم نہ بی نا، اے ہم ظلم ہے۔ خیر کماش من ترا دگہ مشورہ اے دین۔ ہمے ہر روچے ادا باقاعدہ تی خلاف ووٹنگ بو۔ 38 مردم نشتت زانے چہ ویتا ٹویٹر ءَ، اسپیس ءَ۔ یکے ایس بلوچ، یکے براگ۔ اے دو مردم تی یکے تہ بوتہ، آدگہ ٹوٹل 36 مردم ءَ گو کماش ءَ بگو تہ پیر بوتگ ئے، تہ آرام کا، ترا اسپیس ءِ ضرورت نہیں۔ بس کائے جاگہ خالی وتی میکا، چے گوش دار، میکا ریکویسٹ مکا۔ شن نام تو مارا بدے، شن نام۔ اچھا، اشکن، اشکن، نا، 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 بل شر کنگا بل۔ چیا بگا اسپیس تی پتے گے، ٹویٹر تی پتے، اما کہیں ٹویٹر نی ایکسپٹ بانی، آئی تی پتے، تی ماتے مردے، من پیسرا ہمے چیزے جوابانا بدے، رندا بیا اے حکما ادا ہلے نا، بگا اے حکم تی نہ ہلی، ترا چہ پیسر جو ہستے نا، تی پارٹی پریزیڈنٹ یا سابقہ پریزیڈنٹ یا ادا گوشتگا کہ تو جو ہستے اسپیس مجاں ادا، اسپیس مجاں، اسپیس مجاں ادا، آئیے گوشتگا گرگن برو پبلک بیش کنا۔ اور ما ترا اے رایا چہ بھی کشت کنے، اسپیساں چہ بھی، ٹویٹرا چہ بھی، اور ما ترا دنیا چہ بھی کشت کنے۔ اے آئیے منا وارننگ داتگا۔ سمجھتے نا؟ ما آئیے پیمیں نہ مرینتگا یار۔ ما ایشانی مرینا، آئیے بگا تو وتی 30 مردما بزیر، ہمودا گچل بی بی، گم بی بی، منی اسپیسا کسی بھی ضرورت ہے۔ ادا بھی ہمینچو مردم نشتگا، شانی بھی من ضرورت نہیں۔ ما کوئی ادا پبلسٹی واسطہ نہیں آیا، ما ادا لیڈری بنگے واسطہ نہیں آیا، ما ادا مزن مزن مردی کنگے واسطہ نہیں آیا۔ ادا ما وتی ہما ادنائیں پرزا، ادنائیں پرزا نا، ایکدم ہما آکے ذرہ قدر پرزا بھی ما پیلو کت نہ کنگا بلوچ قوم واسطہ۔ جو منی دلا جو ہستیں، یعنی کہ ما آئی واسطہ بکناں قوم واسطہ۔ ما ہمائی پیلو کت نہ کنگا، ما وتی فرضا ادا ادا کنگے واسطہ کائیں۔ گوش در کماش نوں گوش در۔ منت وار۔ نوں پدا گوش در۔ تو اسپیس زیادہ خراب مکا، تی ہبر ہمدا چہ 2 منٹ ہبرے، 2 منٹ چہ رند تی واری کے رندا تو ہبر کا۔ دست چست کا بیوش۔ انی بلوچ دست چستے نا، تی منٹ ختم بیتا۔ نہ، بلے 1 منٹ او بیا بلوچ، بلوچ گپ کا، بلوچ گپ کا۔ 1 منٹ بدی بچار، اسٹاپ واچ چالو کن بچار، 1 منٹ پورا ٹھیک ہے، اسلم جان، ما ایک گتوے پدا ما روے بلوچے کرا، 1 منٹ تی کرا۔ یار، ما کماش، کماش کن، چین کہ ریسپیکٹ، من ترا گپ کنی، کماش تا زاو بد کنے، کم تو وت خیال کنا۔ ما تی وڑے مردم را کدی ما غلط نہ گوشتے اے گپا۔ من تو تقریباً اے 6 سال اسپیس نشتگے، اشی گواہ منا، اشی گواہ منا۔ ترا اے گپے ادا کنگے چی ضرورت ہے، اے میسج پجائنگے؟ تو اشکت کلاس ختم ہی کا ہمودا چہ ختم، ما اشکتا بھائی چو آ بس کلاس ختم۔ باقی ترا اے گپے کنگے ادا ضرورت نہیں، ما نشتگیں، ما رائے شماری کتا، 36 ممبر بیتگیں، دو ممبر تی یکا ہبر کتا، باقی ہم درستا ترا ووٹ داتا۔ تو نی لہذا باندا چے مرچیگا چے اسپیس مجاں، تو لسنر توکا بنند، بس بلوچ اسپیسانی توکا گوش بدار۔ تو پیرے مردی ہے، تو چوشینی ہے، تو چوشینی ہے، تو چوشینی ہے۔ گوشدارگا ما ہر ماہ سر سہ سہ اسپیس، اسکرپٹ اسپیس گوشدارے۔ اور شیعہ اذیتانا ما سگگا ہیں۔ مزید دگہ اسکرپٹ تو مارا، ما اسکرپٹ پرسن توکا لگت ہے، ما اسکرپٹ پرسنا چہ قوما درکنگے واسطہ اسپیس جنگا ہیں۔ حقیقت شما اشکنے، ضرور براتا اشکنے۔ ما ایکٹیو اسپیس لوٹاں، ما ایکٹیو اسپیس لوٹاں، چاہے سمی دین بی بی، چاہے مارنگ بی بی، چاہے بی این ایم بی بی، چاہے ہر کسی بی بی، تونگر خان بی بی، چاہے اختر مینگل بی بی۔ ادا جب تک عام بلوچ گپے حق نیست ہے نا، آ اسپیس ہم اسکرپٹ اسپیس گوشاں۔ تی جندے اسپیس کجا حق است؟ یکی گپ کت زاو بد۔ ما حق نے، ما زاب اور تو عمر برے واسطہ درے منی اسپیس چے، عمر برے واسطہ۔ نہ، نہ، زندگی منی سامنا مکا۔ اچھا، اشیا 1 منٹ۔ نہ، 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 تو بھی درے، تو ترا بھی 3 ماہ پابندی ہے گرگن، ترا بھی۔ نہ، منا مزہ نہ، منا جانے تی اسپیس نے لنگا۔ نہ، منی اسپیس مال نہیں، من نہ لوٹا اسپیس بابا جان۔ ما بچہ من من استے سال سے آنا۔ من نہ لوٹا اسپیس بابا، من نہ لوٹا اسپیس بابا۔ من نیام اوشتا۔ من نہ لوٹا اسپیس بابا۔ من نہ لوٹا تئی نہ اسلم ءِ وجہ چے، تئی نہ اسلم ءِ وجہ چے نہ، من اسپیس نہ لوٹاں۔ او کماش، 1 منٹ گوش دار۔ تا ہر چنکا زاو بد کن، من ترا ریپلائی نہ کریں نا۔ ما ترا نہ، تو ریپلائی مکا، تو برو، ہما مردمان نندارے، ہما مردمان نندارے، من دنیا چے کشے نا۔ من ادا اسپیس جنا، شمئے ترسا چے ما ادا اسپیس بند نہ بی۔ نہ، ما پیسرا ما جمعہ، پشنبے اور اے ما تعطیل، تعطیل، پیسرا ما جو استے نا، گوشگا تا۔ بلے انی ما کلیئر ترا گوشگا آں۔ سمجھتے نا؟ منی ہمے حال ہے، اے حالا چے بدتر ہے، اے حال ہچ نہ، اشیا چے بھی بدتر ہے۔ سمجھتے منی حال؟ اے حال ہچ نہ، اشیا چے بدتریں حال منیگے۔ سمجھتے نا؟ مردم ادا کئے گپے جاں، گپے اشکنی، وتی اسپیسا لگائیں، ہمودا برو اے دھمکی ممکیانا کار بہ بند، وتی شریں اسپیسا لیں، وتی انسانیت والا اسپیسا لیں، وتی ہما جو تو شر سمجھے نا، ہما پیمیں اسپیسے اٹکاں، ہما پیمیں اسپیسے برو بلوچانی برائی بکاں، بلوچانا بد بگا، بلوچانی خلاف بگا، بگا بلوچ چی قومے، بلوچ و قومے نہ، کئے گوشی بلوچ قومے؟ آ چیزانا برو پیش بکنے۔ ما شمارا نہ داریں، ما نہ شمی نامہ گریں، نہ ما شمی بلکہ اسپیس بھی نہ آئیں۔ سمجھتے نا؟ ما لوٹیں یک پرامن شریں ماحولے توکا ما بنندیں، وت ما وتی گپاں بجنیں، یکا دگرا جستے ما ریسپیکٹ بدیں، یکا دگرا عزت بدیں اور یکا دگرا سرپدی بدیں۔ اگر چیزے زانے، اگر نزانے، جست باوستے بکنے یکا دگرا گنا، بلکہ کسے نہ کسے دپا چے یک جملہ شرے درات، سمجھتے؟ یک کسانے چکی دپا چے بھی شرے جملہ در کے۔ مزنے مزنے مئے مشکل آسان بیا، مزنے مزنے مئے پرابلم حل بیا۔ مئے پریشانی دیر بی، انی ما انچو خشک بی، مئے ذہن نہ اسپیس نہ بی، اسپیس توکا گپے موقع نہ ملی۔ ما انچو خشک حیران بینا، مارا آستے آستے ما لوٹے ٹویٹر آئیڈیا بھی ختم بکنے آخرا۔ مئے ذہنی انچو یعنی خشک بی، مئے ذہن ختم بی۔ تو ایک ذہن ختم کنوکے مردماں چے ما ببچے، ما ذہنا ہمیشہ تازہ بکنے، ذہنا فریش بکنے اور فریش ذہنا کار ببندے، گڑا مئے مسئلہ مشکل مصیبت مئے کم بینتے۔ اے فرسٹ واقعہ نہ یا جو ادا بیگ آیاں، اے دھماکہ کسانے کسانے نے۔ اے منی انٹرنیٹ ء آئیگا چے بغیر، چے بائیلوکس ء چے بغیر، چے پالٹاک ء چے بغیر، چے MIRC ء چے بغیر، چے MSN ء چے بغیر، چے کبنے چی چی بازے جو اتکگاں کتک نمبوز ء چے بغیر، چے تو ہمیں وی چیٹ ء چے بغیر، اے درستیں مرحلے ء چے من گزرتگاں۔ شانی ما شریں شریں پروپیگنڈا پیس کتگا، شریں شریں یعنی چی بگوشاں، ایکدم خرابیں چہ خرابیں حرکت ما شانی پیس کتگا۔ سمجھتے؟ اور اشی ء توکا انیگے دور ء توکا پیش پیش BNM نام ء پارٹی ہے، پیش پیش ما BNM ء دشمن نہ آں۔ اے مہ سمجھے کہ ما BNM ء دشمن آں۔ غلام احمد شریں سنگتے بیتا، مئے شریں دوستے بیتا، کراچی توکا ما اور نشتہ پاد اتکگے۔ سمجھتے نا؟ نوکے لینا شی ہمودا اسٹے کتا بیتا، ہمودا من شتگے نشست کتا شی گڑا۔ باقی اے غلام احمد ء پادے آکانی برابر نہ آں۔ اے BNM نہ آئی آئین شانا زرتا، شانا آئین بھی وتی الگ سے جدا، جداگانہ آئین بنائینتا۔ آئین منی کرا ایر ہے غلام احمد ء، کدی ما ادا جو استے فنکشنلی بھی کنا، منظر عام سرے بھی کارا۔ اور شانی اوریجنل آئین بھی پتہ مطالعہ بکنے چے لکھتا۔ وشت کے ڈی بلوچ۔ جی، سلامت باتے، کماش، واو بلوچ، شہزاد، محمد، اسلم جان، ہما قول پشتو والا چی، چیش غواړې، مطلب، چی لوٹی؟ نون کماش مرچی منی خیال، ہاں تو ہما گوشی کہ لاتوں کا بھوت باتوں سے نہیں مانتا، قول اردو والا نہیں نا۔ نون سنگتانی، نون مچ سنگت یک جاگہ نندو کماش ء کماش کتا۔ نون کماش مرضی، کئے پابندی جنت، کئے مردماں آ اسپیکر دنت، بالکل آ ہوسٹے اور کماش یا حقدارے۔ دومی، من باز اے چنکہ سالے پہ یک ڈاکٹر علی اکبر ادھر نندوک منی براس، اور وہاب بلوچ ء پہ ڈاکٹر اور دومی چنکہ دے سنگت پہ گپ تران، پہ ولہ باز پہ مہر سکتا، پہ ہما یک دردے ہما سکتا۔ نو من سنگتانا دستبندی نہ، ہر پہ دوشہ چوٹ چوٹ کائی کہ آخیر تینا بلوم کوڈ ٹی سدھا مریک۔ تو باید داسہ سدھا مرے بھئی، چوٹ چوٹ ٹی کہ ارے کوڈ ٹی بندغ ہننگ کپک۔ تو سنگتانی باز منتوار، من معلوم نہیں کہ اسلم جان ء چے پابندی، اور شت اسلم جان ہم ادا نہیں۔ اسلم جان سما گڑا وا بلوچ، ہرا اسوننگ رغ تے۔ ہاں، ڈی بلوچ۔ ڈی بلوچ۔ جی کما جی۔ اسلم ء انیگے موجودہ پابندی جو لگتا نا، پیسرگے پابندی تو بلوچ ء توہین ء سرا لگتا، بلوچ راج ء، بلوچ قوم ء، یعنی مسلسل توہین، یک برے نا مسلسل آئی ءِ، یعنی اسپیس ءَ آئیگ ءِ گونا پہلا گپ ہمے بیتا، بلوچ ءَ تو چو تعریف دے، بلوچ ءَ چے شری کتا؟ بلوچ ءَ چے خوبی ہے جو تو انچو ہبر کنے بلوچ ءِ بارے؟ یعنی منا ڈانٹتگی نا، پدا مثالے داتا، اشترانی سرا مردم کشتا، اے کتا، آ کتا، آ کتا، بلوچ ءَ پہ ہمے گٹیاں قوم نے۔ خیر، اے ہبر ءِ وجہ چہ ایشی ءَ 3 ماہ پابندی لگ گئے، 3 ماہ پدا میں یک کوسٹ یا اپیل کو، گوشی کمی کن، ما گو چچو کمی کن، تو بگو منا منظور ہے، گو 3 روچی کم، 3 روچ کو، 3 روچ ختم بی، مرچی چارمی روچا، چارمی روچا آئے گئے گونا یہ جوان چی گوشی، مرچیگا چے بعد تو اسپیس بھی نہ جنے اور تو لسنر توکا بے، بلوچ اسپیسانی توکا اشکنے۔ وجہ چی ہے؟ وجہ ہمیش ہے ما زی وتی اسپیس لوٹائینتا بلوچانا، آئی 36 ممبر بیتگا، 36، اور 36 سے توکا دو یا سہ ممبرانا صرف ترا ووٹ داتا، باقیانی باری اکثریت چے یہ فیصلہ ما منظور کتا کہ تو اسپیس نہ جنے دگہ برا۔ لہذا تو وتی اسپیس ءَ سب بند بکا۔ آئی ءَ اے ہبر نہ گو، بلے مانا ہمے بیت نا کہ تو اسپیس ءَ بند کن اور تو شرافت ءِ سرا لسنر بہ بی، بیشکن بلوچانی اسپیس ءَ، ترا کار نے بلوچانی گونا۔ یعنی اے حقوق اور شیا چہ پیسرا بھی شانی یک سابقہ پریزیڈنٹ یا پارٹی پریزیڈنٹ یا the space لگائینتگا، منا گوشتی کہ تو ادا بلوچ نام سرا اسپیس جت نہ کنے۔ اور اگاں تو جنے، گڑا جستے ما ترا ٹویٹر ءَ چہ بھی کشت کنے اور ما ترا دنیا ءَ چہ بھی کشت کنے، دنیا ءَ چہ بھی، یعنی ڈائریکٹ قتل ءِ دھمکی۔ ما درو چیز سہتگاں، درو برداشت کتگاں، اے و ہچ بھی نہ۔ نہ کماش، پاکستان پہ بلوچ، من گوشی پنجابی و یک دشمانے پہ بلوچی کرا۔ نو دسہ نن سنگت آتا دا ہراڑے تولس چہرہ بلوچ مرے۔ ادا نو کئے معلوم کئے مزنے، کئے کسانے، کئے چنکہ سالے، مطلب ادا گپ نظریہ بھی نا، تو نظریہ ہما تئی نظریہ ءَ بیخ بیخ پہ بلوچ۔ تو کجا جاگہ مردم روت تو وتی پہ قوم ءِ بابت ءَ اے براسان باز خیالداری کنگی۔ پچے کہ وتی قوم ءَ اگر تش ایر جت، گڑا آ انسان ہم سمجھی کہ اے گڑا جبکہ وتی قوم ءَ وفادار نہیں، گڑا نی ڈی بلوچ اشکن، نی ڈی بلوچ اشکن، پدا دومی دلیل اشکن، اصل میں ہمیں قوم ءِ برائی ءِ بارے ءَ گوشی، ما قوم ءَ صرف اور صرف وہ بلوچ ءِ وجہ ءَ چہ برا گوشاں۔ وہ بلوچ ءِ اسپیس لگی، وہ بلوچ ءِ گونا ما برائی کناں ہمیشہ قوم ءِ۔ اور ما دگہ اسپیساں قوم ءِ برائی نہ کناں۔ گڑا اے پرسنل اٹیک بیت نا، یک حسابے تو بچارے۔ یعنی آئی ءِ زار منی سر ءَ کہ من اسپیس مہ جناں، من اسپیس منی مہ لگی، اسپیس خراب بہ بی۔ یعنی آ تخریب کار ہے نا، جو مفہوم ہے نا، جو ڈیفینیشن ہے مئے نظریہ تخریب کاری ہے، یعنی آئی ءَ خراب کنگ ءِ، تو آئی ءِ ڈائریکٹ ہٹ منی سرا بیت نا کہ بھئی من دگرے اسپیس ءَ کدی برائی نہ کناں، دگرے دیما من کدی، بس تئی اسپیس لگی، تئی گونا گڑا من تئی گونا بلوچ ءَ ایر جناں۔ اڑے منی گونا چیا ایر جنے بابا؟ منی گونا ایر جنے چہ بلوچ ءَ خرابی نہ بی، بلوچ ءِ مردمان خراب نہ لگی۔ منی دیما کالی گوشے بلوچ سلاں، دگرے دیما نہ گوشے۔ واہ واہ، شرے تی بیچی یعنی دلیلے تو پیش کنگا ہے۔ او گپ کنے، ہرچے گپ کنگے ڈی بلوچ۔ جی کماش، گپ تو لازمی کنگی، پچے کہ انچن وقت حالت پہ یک راج ءَ، یک قوم ءَ، پہ پری پلاننگ، پہ ہر مردم ہمے ننا کل کرے، اتیر اتیر والا پہ دا تو خدا نا کنڈ مس، دادے تو اللہ کرے۔ لیکن خدا انکا ظالم نہ ایں۔ مرچی کار باز لوٹی پہ بلوچ، ہما علی اکبر جان نا ہیت امبر خنس داڑے جگاڑی آ گیرج آک مریرہ گڑا ہندنو نٹ خلیرہ اور جرمنی اسکم درتے او نٹ پیش تمپک۔ ہندنو نٹ ہم لگک کہ واللہ اگر کہ نے ارا فٹ اسکا تے۔ نون براسان مرچی قوم پہ راج پہ کجا طبقہ بی، پہ بلوچ مرچی کار لوٹی۔ بلا تفریق، بلا رنگ و نسل، او بلا اے مزن اپر لیئر، اے تھیوری ءَ نوں بلوچ ءَ کشگی انت۔ بلوچ وتی بابت ءَ یار ننے اللہ ایہن تسنے، ننے ہمے امبل نہ کرے، ارا والا امبر سی مون اٹ تون خلیس اسٹ نے تستے۔ ننے خدا اسہ گڑاس تسنے، لیکن نن نالائق کن۔ نالائقی دادے، نن تینے نہ کننگ ءِ چانہ، نن نئے کرے ہمو خواہنگ ءِ چانہ۔ تو داڑ کہ کرے سنگت، سنگت ءَ دنت دستبندی، سنگت ءَ بلوچ ءَ را بلوچ مرے۔ اونا کرے ہمو پن، اونا ہمو بزگی، اونا the time اٹی، the time اٹی ہر بندغ تینے بلوچ پائنگ ہم کپک اور ہر بندغ بلوچ مننگ ہم کپک۔ انتئے کہ وخت حالات ہنچنے تول ترازو نو ہر مردم، نو میاں چنو ہم مردم کہ آتے دا گوشی من بلوچ ان، گجر ہم کائت گوشی من بلوچ ان، لیکن بلوچ یک سوچے، بلوچ یک نظریہ اے، اور ہما نظریہ مرچی سینٹرل ایشیا پہ پریشان اش کرتا۔ خدائے من نبو سنگتاک، دا وختا کننو وخت نازرکو، اسہ ردیس پاوہ پورا کرے، پیڑھی اسے کرے 20 سال نہ، اینو پگہ عمر آک 40 سال مسنو۔ اور بلوچستان تا ہر وڑے ایشو تا لوٹی استے، بلوچستان تا ہر وڑے ظلم تا لوٹی استے۔ اور کار ریشو بھاز کمے، مردم کار زانت ہم نہ کنت۔ ادا انچن انچن پہ واللہ بلوچستان ءِ کجا دمگا آئے خاص اے آب و ہوا نہ انت۔ ایشی ءَ ہم تہ لیبارٹری کا اگر جوری پہ ہما ایٹم بم کہ استعمال کنت نا، ہما جوری زہر کہ است، مرچی بلوچستان ءِ تا چیسٹ اسپیشلسٹ ہنچن بوتا، ہنچن کینسر شروع ہے، خاص کر پہ چیسٹ سینہ ءِ۔ اور دومی مچانی پہ مرگ ءِ وقت ایں کہ مرچی منی و تئی یار نن انت ہیت کرون، انت گپ کین، دا مننگے۔ اور اینو مخلوق کراچی ٹی کرے پیسہ غاتے کہ ڈانس کننگے۔ اور اینو کنا کرے خضدار نا انجیرہ نوروز انت پارو یفت اولادے۔ دا قوم کن دا مخلوقی قربان کریٹ۔ تو سنگت آتن خواست ءِ the issue تینا سیریس ہلبو۔ چاہے کجا من گوشی منی براس ءِ، چاہے بی این ایم بی، چاہے ایف بی ایم، ایدا منی براس ءِ چنکہ سال ءِ، ایدا انچو میدان ءِ، ایدا مردم، مردم مطلب انٹروڈکشن نہ کنت۔ خسائے نظریہ چاری اور وقت و حالات گپ نا۔ مرچی حالات ہمیں بلوچستان نازرک دور ہے اور منی تئی اے امتحان ہے کہ سئے گوار ہنچنیں کہ آ ظاہر انت اور ہنچن گوار ہستے کہ آ غیب انت۔ اینو بیبرگ جان پہ ای ہراتم نا پنے خضدار ہلیوہ لار کیوہ۔ مرچی منی خضدار توکل خدا، ہما گوشی پشتو ءِ کہ منی دست ءَ تہ بندتہ، انچن منا چپانٹ دیگ ءَ یک روچ کائیت، من اے حساب ءَ پہ یک یک لوٹے ہم گوشی زما تڑلی لاس استا درنی درنی سے پیڑے یا وقت پد جانانا ز حساب کرا ولوما۔ باز منتوار تئی ناکو جان، سنگت شہزاد، اسلم تیرے ڈاکٹر علی اکبر جان، نم جوڑ رے سنگت آ کل، ایلو اے ایم بی سنگت گرگین، کل سنگت آک بازی، لیکن رواداری کیرے خدائے منرے۔ ایلو سٹ نہ نت، پہ نت چکارے، چٹ چکارے، مش کٹارے۔ داسہ نت چکوئی اف، ورناک ننا پو، ورنا تے تینا گرونڈن رکاوٹ کے کڈ خلپن۔ توکل خدا گدانی غریب، نصر من اللہ فتح قریب۔ تو باز منتوار با بلوچ۔ تو، جیو، جیو، جیو تو بلوچ۔ حالین ہمیں آخری ڈائلوگ کا بجا۔ کجا ما عزت آوڑی جاوڑی چیزیں بندے نو چوڑا دی تو نہ پڑتا ہے۔ او شوئے سرا بجا نا با۔ او 3، 2، 1، ڈی بلوچ۔ تو منی برا دومی ہمیشی ہستے، تعلیم ءَ تلیم گوشی، قانون ءَ قنون، کجام کہ انسان گوشی کہ تلیم بس آئرا چپانٹ جن، گوشتہ پنجابی ہے۔ گوشی عزت تو آوڑی جاوڑی چیز ہے، بندے نو توڑا ڈی ٹو نہ پڑتا ہے۔ نو ڈی ٹی ءَ وقت گزا، کجا نہ بھی نا۔ جی، جی، ڈی بلوچ۔ ڈی بلوچ، ہمے اے بتل پنجابیانی کلچر ءِ حصہ ایں، من خیالاں پنجابیانی باز اہمیں بتلے ہمے ساوڑی۔ نہ، ایشی پہ ہما تخمے، پہ اے، پہ آئے ہون تھا مانے۔ من انچو سٹی گپ ہبر من نہ کنی، من تول ترازو کنی، آئر گڑا من گوشی، آ جرت نہیں کہ منا گوشی کہ عزت آوڑی جاوڑی چیزے بندے نو تو ڈی ٹو نہ پتہ۔ ڈی ٹی آ وقت وقتی گوازینگے۔ دنیا نو کجا ڈی ٹی ء منی انچو نہ شہزاد براز۔ بالکل، بالکل، ڈی بلوچ۔ اے آئینی ڈی این اے تہا ہستیں۔ صحیح گوشے۔ اے منی چمانی نور کجا وا بلوچ استاد راشون رابر۔ قابض، قابض اقوام جو بیان ہے، قابض قبضہ گیر اقوام بیان۔ ہاں، جو استے آنی واسطہ ہچ چیز عیب نہیں۔ ہچ چیز عیب نہ۔ بلے بلوچ ء نہ کوئی ملک ء قبضہ کتا، نہ بلوچ ء کوئی ملک ء سرا حملہ کتا۔ بلوچ ء وتی سرا سگتا حملہ، کئیوں حملہ، کئیوں قبضہ، کئیوں چے وتی جان داتا، وتی جان ندر کتا، بلے وتی ملک داشتا نہ۔ نی بلوچ ء نفسیات اور قابض نفسیات ء زمین آسمان ء فرق ہے۔ قابض قبضہ گیر جو استے نا مذاہب آں اور قابض قبضہ گیر اقوام آں جو ہمیں مذاہب توکا آں، آئی توکا پاکستان نام ہے، ایران نام ہے، افغان نام ہے بھی قابض اقوام آں اور دگہ بازے قابض اقوام آں جو سینٹرل ایشیا توکا ملک آں، آ قابض اقوام آں، عرب قابض اقوام آں، عرب تو درست چہ مستریں قابض اقوام ہے پارٹس آں۔ رشین قابض اقوام آں، جرمن، فرانس، ہرچ ملک کیا اگر کسانے ملک بھی قبضہ کتا نا، قابض اقوام توکا شمار بیتے۔ گڑا انی دنیا توکا 75% کنٹری، ہمینچو جو کنٹری آں، 156، 57 آں، آنی توکا گیشتریں بار جو ہستے نا، انی 75% تک ہمایانی ہولڈ ہے۔ پورا دنیا توکا آنی ہولڈ ہے۔ ما آیانا تسلیم کنے، چیا کہ آ قوت ہے، یک قدرت ہے، یک طاقت ہے بنتگاں۔ آیانا پورا آسمان، زمین درو مئے قبضہ کتگاں، درو نیمگا مئے جال بچائینتا، مئے تچگے راہ بند کتگاں۔ ما صرف اور صرف وتی تشخص، وتی پجار، وتی سرزمین واسطہ آیانی کرا جو استے ریکویسٹ کنگا ہیں۔ باقی آئینی نظام ما قبول کنے، وتی یعنی پرچم توکا، وتی زبان زیر اثر، وتی سرزمین سرا آیانا ویلکم کنے۔ آیانی درستی سسٹم ما شانا چے شرتر الینت کنے وتی ملک توکا۔ آیانی قوانین، آیانی ہر چیزا احترام ما شرتر کت کنے۔ مئے ہمے بلوچ نیمگا چے ہمے اعلان ہے۔ ما آیانا چے اگینسٹ نہ ہیں، آیانی گونا دشمنی نہ لوٹے ما۔ آیانی گونا دوستی لوٹے۔ بلے دوستی ہما شرطا کہ مئے پجار، مئے ریسپیکٹ، مئے بلوچ سرزمین ء ریسپیکٹ ہما طورا کنگ بہ بی، ہما طورا جو استے آ وتی سرزمین ء، وتی زبان ء ریسپیکٹ ء کناں۔ منتوار۔ منی اسپیس ء خطرناک رول بھی ہے، اسٹاپ واچ ء نا، آن بیگا رہبر، چی؟ منی رہبر، منی راشن، چمانی نور، ابرا گوشتا، مرچی منا شہزاد نشتگ ات، مردمے من ناما نگرا۔ آئی یک ٹاپک ء آت، دا پہ بلکہ گوارے چیزے چی کراچی ات، ہمے کار سک بیگ ء، اے سندھی کنگ ء۔ چی اچ چے نہ کنگ ء، گڑا ڈیٹیل بگا۔ ارے ما چے کنگ ء؟ سر نہ بلکہ چی لونڈے باز سک کرے گئے۔ اشی نہ دیوال کلا نہ پس، اشی نہ پس اچ دنیا ء توکا تو اشکن اے قابضانی، قبضہ گیرانی پہلا جو استے ہوس نا، ہمیں جو استے سیکس ہیں، اے قبضہ گیرانی عیاشی۔ مسلمان قبضہ گیر بھی جنین لونڈی گوشی جائز ہیں، درو چیز جائز ہیں، درو ہمیں قبضہ گیران ء توکا عام ہے۔ بلوچ قبضہ گیر نہ، پمشکا بلوچ دیما جنین ء ویلیو نے، جنین آئی ماتگوار ہیں، ہر جنین ء۔ اور جنین ء سوائے بلوک، اماں، شی ء بغیر دگہ آواز نہ دیاں بلوچ سر۔ بلوچ توکا ہمینچو میچی ہستے اور کانفیڈنس ء۔ اور بلوچ توکا دگرانی پیما جلسہ ء توکا میچی جنگ نہ بی، جنگلا منگلا جنگ نہ بی جنین ء واسطہ۔ جنین مردین اور ننداں۔ سمجھتے؟ اور جنین ء مردین ء توکا کوئی بھی فرق نیست ہے بلوچ ء۔ سمجھتے؟ اے چیزاں اگاں ہنی اگاں کم و باز فرق پیدا کنگ بیتا تو اے مذہبی جو کار ء مسیتانی قائم بیگا چے، مدرسہانی قائم بیگا چے زور جتا، بلے بلوچ ء توکا صلاحیت نہ کتا چیا۔ کچھ حد تک کتا، 2-3%، بلے آئی ء صلاحیت کت نہ کتا۔ میجورٹی اگاں بھی جو استے بلوچی میچی ء سرا کارمرز ہے، بلوچی سسٹم ء سرا۔ تو ہمیں مثال ء بزیر کہ بلوچ ء توکا چیچو پرسنٹ مردماں دو سہ سیر کتا۔ یک سیر والا میجورٹی ء توکا آیاں، بلوچ ء توکا۔ شیا چہ اندازہ بجا کہ مذہب ء جو ہمیں سیکس والا مذہب ہے، شیا چچو صلاحیت کتا، یعنی جنت ءَ بھی حور پریانی قصے آں۔ تو ادا چہ بسمجھ کہ چونے مذہبے۔ اے وت انسانانا دعوت داتے برائی نیمگا۔ کول تئیگا پس بھی میل، قبرا چہ مردگانا بھی کش۔ اے ہمیں مذہب دین ہے، میں شمارا داتگی۔ کماش اولا ما اسپیس ءِ تہا گپا اتاں، اے مچین سرا افغان مہاجرینانی سرا۔ لہتیں سنگت گوشی کہ اے باہوٹ بوتگاں، مئے پاکستان ءَ کشگ ءَ انتش، بلے اما بدل ءَ مباں پاکستان ءَ۔ تو چی گوشے؟ من گوشی اما یک غلامیں قومے، غلامے کرا چون آ باہوٹ بوتائی؟ مارا چی اجازت نہ گتا ادا نیاتکا۔ ہر دشمن آرتا، نوں دشمن وت کشگ ءَ انت۔ نوں مئے و ہچ مسئلہ نہ یا، بلے ما وش آں، من گوشیں بگشیتے۔ مقصد اشے نا، آیانا یوز کتا، آیانا جستے جاگہ داتا، آیانا یوز کتا، آیانا شانا چے جستے نوٹ ملتا۔ نی نوٹ ملک بندے، نی بندے آیانی واسطہ یک بوجھے۔ سمجھتے؟ آ بوجھا وتی کشگ آیاں۔ مقصد اشے غلطی ہمایانا کتا۔ اور شانا بھی غلطی کتا کہ آیانی کرا اتکا نشتگاں، آیانی دستا یوز بیتگاں۔ آیانا یک عبرت سبق کے بملی، بلے دومی لحاظا چے جو استے نا، آ اے حرکتا کنگ آیاں، آ وت بزانا نفرت مپیلائنا، آ وتی حقیقتا بگوشا مارا قبول نہیں، مگوشے شر کتا کشتگا۔ بلے آ وتی آ غلطیا نہ مننا نا، آ گوشی اے نمک حراما۔ بلے نمک حرامی ءَ و مچی نے بھروسہ نے ایشانی سرا جسان نوں بلوچستان ءِ نقشہ پیش نا، دارگاں۔ قابض جو استے نا، قابض قبضہ گیر ءَ چہ کوئی شری امید مکاں۔ قابض قبضہ گیر صرف ہندوستان نے، اے چیزاں نوٹ کنے، اسرائیل نے اور بلوچستان نے۔ دگہ ملک کوئی ادا دنیا توکا یعنی وتی دستی ہونین کتگاں، بے ہونین مردم نے ادا، قوم نیستیں۔ یکے قوم بلوچ ہیں، دومی ہندوستان ہیں، ہندو جو مچی اقوام ہیں، اور سیمی جو استیں اسرائیل ہیں۔ دگہ ادا کس نیک و پرہیزگار نیستیں۔ اے ہبر منی یاد کنے، لکھے ایر کنے، اے منی یعنی مچی ہے، ہما گوشی نا، چے گویرا گوشتا، پلانی گوشتا، اے منی قول ہے۔ جیو، جیو، جیو راشن۔ افغان اگہ شریں قومے بہ بیتے نا، مرچی شہ بلوچستان وتی آزاد کتگا نا، مارا یک ٹھکانے و ملتگا، یک پرچمے چونے، یعنی سنہرا چیزے چونے، مزنے اعزازے ملتگا شی واسطہ، بلوچ واسطہ۔ بلے آ کدی نہ کاں، آئی ءَ بلکہ بلوچستان ءِ نام بھی گار کتا، آئی ءَ بلوچستان ٹکر ٹکر کتا، وتی صوبیانی توکا دگہ شاٹ کتا، صرف نیمروز بچتا۔ سمجھتے؟ اور ہمیں ریگستان جو ماشکل ءِ نیمگا جو بارڈر ٹچ ہے، ہمیں نیمگ بچتگا بس۔ ہلمند وغیرہ درو مئے علاقہ بیتگاں، شے زرتگاں، ہلمند ءِ توکا ضم کتگاں، اودا ضم کتگاں، اودا ضم کتگاں۔ فرا بارے چے چے شے دگہ ولایت بنائینتگا، صوبہ بنائینتگا، اسٹیٹ بنائینتگا۔ بس شیا مذہب ءِ میچی کو یوز کتا نا، مذہب ءِ توکا جاگہ داتگاں بلوچان ءَ، شیا درو ملا بنائینتگاں۔ نی آ مذہبی و ہچ ما بے بس بیتے نا، ما بلوچی ءَ چہ ختم بیتگیں، ما وہابی بنتگیں، مذہبی بنتگیں، ما مذہبی صورت ءَ آئینی پارٹ آف the مذہب ہے نا، ہمائنی حصہ بنتگیں، شیر و شکر بیتگیں افغانستان ءِ خاص طور پر ابرایاں۔ یعنی جالا چہ پترتا مذہب شانی زبان ءَ چہ درتکا۔ ہچ پش نہ کپتا آیانی نی۔ امید بھی مہ کنیں کہ آ جو استیں پدا ریٹرن باں بلوچیت ءِ توکا کایاں۔ ہاؤ، اگر یک بلوچستان جدا بہ بی، آئی شری خوبیاں چہ بلکہ شانی ذہن کمو پچ بہ بی اور پدا واپس ریٹرن بہ باں۔ شمئے نیمگا مذہب چون انت کماش؟ مغرب ءِ نیمگا؟ ہمیگا چہ زیادہ مئے نیمگا یار، مئے نیمگا سوشل میڈیا یا ما تقریباً 98% شانا ختم کو۔ 98% تو یقین کنے، جمعہ خونیا چہ پیسر۔ درو بیش کنے، جمعہ خونیا چہ پیسرا اے مذہب حیثیت 2% بیتا ادا مئے مغربی بار ءِ توکا۔ بلے اے کالونیل پاور، اے نمائندہ درو نشتگاں واچ کناں۔ شانا واچ کو، گوشی بھئی مانی یکدم ہما اینڈ ءَ روگا ایں، یعنی خاتمہ بیگ ءَ مئے مذہب ءَ ادا چی۔ گڑا آیانا جو استے فوراً کارروائی کو۔ کارروائی چی؟ ہما ہاتھی نے، ہاتھی جنگل ءِ وحشی جانورے۔ شیا چہ رند من گوگل وغیرہ سرچ کو نا، منا دو پوائنٹ ملتا، ہاتھی ہے اور انسانانی قومانی، یعنی بدل کنگ ءِ طریقہ ہمیش ایں کہ آئی ءِ سرا تو جبر بکن۔ جبرا چہ رند ہما وتی دومی سیکنڈ پارٹی ءَ را دے جو ہمائی ءَ تو پاپولر کنگ لوٹے۔ پدا ہا جو استے آئی ءِ واسطہ آواز چست بکن، یعنی دیمے مردم ءَ ذلیل بکن۔ ہدایت الرحمن دی چے کو، اختر مینگل دی چے پالیسی الی، پدا آئی دی تو دگہ دو سہ کس اسمبلی توکا تقریر کنگا، اے ہمیں ڈائریکشن ءِ سرا تقریر کننتے۔ مردم تالی جنا چارے، اے جوانا بھائی زبردست خبر کنے، زبردست۔ آئی توکا نشتا، آئی بغلا نشتا، دشمن ہے، خبر ہے، تئی واسطہ چے شری آئی توکا خوبی پیدا کت کا۔ نی ہمیں چیز جو استے شانہ کو، جمعہ خونی کو، 160 نفر شانہ تیر باران کو کشتا۔ اور پدا ملا پرمائنت، ہمیں جو ملا جو شانی سرپرست ہے نا، پیر بنتا، بوریانی پیما، آغا خانیانی پیما، گڑا شیا چے گو پارسی زبان توکا، شما انسان نیستی، یا یہ گٹ شنک ہے ہمیشہ، شما آدم نیستی، شما انسانا را می کشے، آدما را می کشے۔ یعنی انچو بلوچانا بھائی واہ، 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 زبردست یار، مرد ہے بھائی، شی برابر ہے بھائی، شی ہے مچارا دکانانی توکا پوٹو لگے بھائی۔ ہار گورا داتے شی بوریانی پیر پیما نی بے مغربی بارے توکا شی تقریباً بھائی 100% شی ٹچ کو، گھنٹی بجے ٹڑنگ ٹڑنگ بھائی فل بیت ایکدم، پدا بیٹری چو چارج بیت۔ اے چارجنگ ءَ پدا ما لائنگ ءَ، لائنگ ءَ باز مشکل ہے، 78 اور رسیتا نی۔ بچار دیو چے بی۔ انو پدا 78% آرتا شما؟ کماش؟ 100 آتکا بیتا، 100 آ۔ اے واقعہ چے رند، 100 پجتا، سورے نہ ٹچ بیتا، فل بیتا بیٹری۔ انی 78 تک اتکا، جال کہ شی دارگ نہ بی، پائیدار نہ۔ اور شی ہمیں پروپیگنڈا شما تیز بکنے کہ جمعہ خونی آیانی سازش بیتا، شی پاپولر کنگے واسطہ، پدا آرگے واسطہ دیما۔ ایشی سر چونا زیادہ تر عام مردم چی گوشاں، تاثر چی یا مردمانی جمعہ خونی چے وجہ بوتا؟ زیادہ تر مردم، مطلب میجورٹی۔ میجورٹی ہمیں گوشی اے بے گناہ بیتگاں، جمعہ نماز بہگا بیتا، جن چاروں نیمگا چے فائرنگ کتا، بے تحاشا مردم جتگاں، درو کشتگاں۔ اڑے بھائی چون چوشیں واقعہ چون بی؟ مسئلہ ایشی، شیا چے فائدہ چے ملتا؟ آئی پروفٹ چے بیتا؟ آئی پروفٹ ہمیں بیتا کہ ملا پدا آرگی بیتگاں، یا نا پدا برز چاڑینگی بیتگاں۔ انی ہاتیانی قصہ شمارا خبر ہے، خبر نہ ہے شہزاد؟ پدا من دہرائینانی، ہاتی جنگل ءِ درست چے طاقتوریں جانورے، اور ہاتی جو استے کدی رامگ نبی انسان ءِ دستا، اول تو گرگ نبی، ہمینچو یعنی آئی وحشی ہے۔ گڑا آئی واسطہ ہمائی گزرگاہ ہیں جو راہ ہے نا، چارہ ورگا رو جنگل ءِ توکا چے گوزی، ہما راہانی سرا کڈے جنا، چالہ جنا نا، یعنی یک کڈے مزنے کنا، تگرد بگردی سرا دیں، آک ماکی سرا دیں، کامائی ریچاں، یعنی زیارگ مبی۔ اے ہاتی گوزاں، گڑا اے ہاتی ہمیں کڈے توکا کپاں۔ کڈا کپاں، گڑا اے دگہ روچے نا کایاں چاری ہاتی کپتا، گڑا شش کس لٹانی گونا ہاتی جنا، یعنی زخمی کنا، تشدد کنا ہاتی سرا۔ پدا دگہ شش کس سوریں گد گورے، شانہ سبزی گد گورے۔ آ شش کس آئی جنا اور شش کس دگہ سوریں گد والا کایاں، اے لٹ والے جنا تاچینا۔ پدا آپ ماپ آیانا گونے، آپ ماپ ریچاں شانی زخم مخمانی سرا اور شانہ ورگ مرگ دیاں۔ یک کلے توکا ایر کپاں، ہاتی ءَ دست جناں، ہاتی بھی بزگ کش بھی، اڑے شام منی واسطہ شری کنگا، منا بچینگا۔ پدا ہمیشاں کڈا زیراں کمو سلوپ کناں۔